عزازي معبلات جلبي توتيحكا انتي كودي لوني لبي مسحبكوخا حالي بمليئو ببزحي بزقاخا مليئو لي بنفسي بسقا تخلو زخقل أبكوني كبكوني انتي كودي لوني انتي كسئين ولا حنتي قودة لنا ولا حنتي هاليلويا دا تخينا خينا نفسي ذكو أنا خو جويلي يسوي عزازي معبلات هاليلويا أبجال بيت وضحك هاليلويا لبهي بكاس عريفة هاليلويا أفت ما أخل نوتي هاليلويا سلامي بزيحو هاليلويا معبلات اندعفر سلامي بزيحو اكزابيري مسكن هاليلويا هاليلويا اكزابيري مسكن لو معلتي كتصليلو مصير لخو ارستي اكزابيري بارخ اب 4 كلتان ايوب مالتيو ايوب ما انت فتوتو مصلي اكزابير مركو ايوب ملسو اكزابير كان ايوب اب لعلي اتي قدم زنبرو لعلي اتي قدم زنبرو عصفي غيرو وسخو يبلنا قال املاح لو معلتي اكزابيري مسكن ما انت فتوتو زبلو دولو بزي اتوم فتوتو زنبرو دحرغن انصارو زخونو عرختو مالتيو اتوم مصيوم سور حطات الكايلوم زنقفو اتوم مصيوم اب كندي لعلي قسلو اب كندي حمامو تمليسوم تدرابي صعنت زخونو فتوتو زنبرو بحدا غزي اب حدا غزي غنا فردو زخونو نعوم يصليلهم ايوب هاليلويا لعلي لوس انتي بلنا ايوب سي مس እግዚአብሔር ተኻቲዑስ በቃ እንታይ ልዎ كلهم تخيلن زمدب كاي خازخل كلك خمزي لبون فلط الله خيلو بزي فلطت نت مخري صلمتو منيو سلازي اتي نتي انا نتي زي استوعلكو نا عين انبزا زغرم كونه زي فلطو نجر تزاربه هاليلويا دحر بزح كت ايوب ننبسو بقى كله خمس جبرة نجزابير كم عمات أخوينو تخاتعي ويا هاليلويا دحركن إكسابير مسمعو اسكينا اسكي كله مسرعه كله ما نمخانو بقى منامن مخانو يتردي ويا هاليلويا إذا مسرد دورو ما تحتيلو نتهم زبدلوه نتهم أب حدا يجي فتوتو زنبرو كتقلي اللهم متي هاليلويا إكسابير مسكن نتهم لبود سبروه نتهم زقفعوه نتهم دتصور حتى ما قالك حتى ما إخا ندابلو قبل الحمام توسخي زخنوه እግዚአብሔር ይመስገን ለው ማዓልቲ በሰዓት እዚ ጎይታ ክመረና ደሊደሎ ኣብ ሓደ ግዜ ፈተውትና ዝነበሩ ግና ኣብ ዝኾነ ግዜ ድማ ኣብቲ ግዜ ሽግር ኣብቲ መከራ ግዜ ሕቆም ዝሃቡና ክንጽልየሎም ለው ማዓልቲ ብርኪ ክንከፍል ንምንታይ ምርኮና ክምለስ ሰላምና ክምለስ በቃ كابت قدامينا دحرينا خصبق احواتي هاليلويا كابت ناي مجمرياس ناي موداتك سلمنا እግዚአብሔር موداتك خصبق تدلدو سلتهم دصلو خاصلي موداتك خصبق سلتهم زحامي خصلي موداتك خصبق سلتهم تسفا زقرص خصلي لهم معلتي يوسف بحواتي تغفعوا هاليلويا بحواتي تشيطو ايتطقمني خاتباهيلو لو معلتي نصلي علينا هاليلويا لومي محرت كتغبر كلها كيد كانت سب سوري ختحت كلها كمان فالي زي وهبلو غزينا بصحنا دلنا غنا ببركنا واغا نخفل ابركنا نحواسنا ندليو او نهبو محلفنا نغزابير او نبارككم هاليلويا او نصلي لهم او نسليهم نصلي سلاتهم زوغو هايخم يدبل دلخو غزابير يمسكن بقى لو معلتي بارخيو نتي زحرقكي نتي زغوهايكي نتي لب خز سبره لو ما حلت تصلي الله هاليلويا كمتي ايوب تزغبرو كمتي ايوب زغبرو هاليلويا
نتوم زدفؤني نتوم بك أبجزء مكراي كابت تنقتي زخفؤني سبات بارخهم الله لو معلتي سلام مبزح بالله زحزوا يبارخ بالله متاو مبصام يبارخ بالله تعنهم يوسخ بالله هاليلويا عندهم يخفت محرت كاي بزحلهم هاليلويا أبزي زمن زي سوري انت بلكا كم نورمال زو سدلو جزء فالي زي وهاب اللو جزء محرت ولا تحتيلك محرت انت جبرك تبديلك خلخا سوكي قدي فالكا لخو تبالكا نحاوخا فاليو زي هيبالو جيزي ساعتن قنا ايوم تايجيرو افتي مساوئيو افتي نايت اولوت بوتو محرت حاتي تلوم او محيروهم او فورجيف جيرو لهم هاليلويا لو معالتي ببركخا واقا خفل بك ببركخا هاليلويا እግዚአብሔር ይመስገን هاليلويا كنديوم كابيت أملاخ تشرش قديفهم كوبليلهم دلو بسنكناتنا كفات كنديوم بقى كندينا قفعنا دلنا كندينا تقفعنا نحنا no matter what بزي يقدس نتقلي علينا هاليلويا اتقلي على خسلتهم صلاتي اتقلي على خسلتهم تسفا زغرطوني اتقلي على خسلتهم زغوهيني اتقلي على خسلتهم لبيد سبابرو اتقلي على خسلتهم زوبك هاليلويا أبرس تصلمات زخونوني هاليلويا اتقلي الله أبتي كبير ساعات أبتي جنكات أبتي ناي موتن ناي وزن حتو أبرسي نوت إزواسخوني هاليلويا اتقلي الله هاليلويا أمحر الله اتزتا محر ساي محرون دحواتي أتاتا محر كاكو إخا اتتفاق رساي فكرن دو اتزتا حد قالو ساي حد قندو اتنايز العالم هي وزساوها بس أي قدفن دو እግዚአብሔር እኮ አይምሕሩኒ እግዚአብሔር እኮ አይገዲፉልኝ እግዚአብሔር እኮ ኃጢአት አይደምሲሱልኝ ለምን ታይገድፍን ለምን ታይሐድግን ለምን ታይቀየም ለምን ታይበቅ لو معلت محرت كبر سي جمير إدزارب للخو نرأسي إدزارب للخو هاليلويا نحد نخلتنا يخونكن كبر سي جمر للخو هاليلويا تمحيرن ديمو كمحيرن بر تفقيرن دي كفكره نمن نتقلاتي نمن نتوم دتسألوني نمن نتوم أتحيتهم زريوني نمن نتوم زدفافوني هاليلويا تمحيرن ديمو أنا أتابو محير كان ندي خان عي كما يمحرن كما يقدفن كما يحدقن قويتا نلبيا تريو قويتا محرن نبلا اللخو خابز نقرزي قويتا نتقلاتي كمحر حيلي يبلا اللخو لو معالتي تسقا يبلا اللخو هاليلويا كم تيوب زقابرو من تتقلاتو أفت ساعتكو قسلو ديك حق خناتهم كريتسايز كسمع قسلو ديك حق خناتهم زربا فردي خسمع نماني خسمع أفت جزء تجنكو أفت جزء مكرو أفت كله زخدعو أفت ولدو زماتو لجزء أفت تسألمات زبزحلو أفت سبيتو زخ حدا تو جزء مالي صوم كافي أم هاليلويا هاليلويا نزي أم تسألي اللهم على حواتي نسلازي أم تسألوت جيرو كتسألي اللهم نفتوتو أبحل في النيواتيو مودعتا نحسب المودعتا تاريخ إيوب تغيرو كابت مجمرتو مودعتو تطبقو عطفي مركو عطفي سلام عطفي طعنا عطفي ولود عطفي هابتي كم إيوب دك إيوب زبالة تطبقا خمان عين برنا فت مودعتا زمتصا سولدا دقو هاليلويا هاليلويا كابتي مجمرتاي مودعتاي كتطبق صلي الله هاليلويا كابتي مجمراي مودعتاي كتطبق صلي الله سلاتهم زدفوني هاليلويا لو معلتي كمنا يندا يعقوب سيراموني نافق علينا بقى كمتي يوسف دفي أمه قفي أمه شيط أمه مويتي لو ماوري ملو مويتو آخي لو بقى قتي لو أمه هاليلويا أيتك أمني لو أمه دقي ما يدلينا نيلومو جنا حواتو مت أمسي نسوا ما لالي نسوا ما يلالي ونسوا جنا لاليو أبتحت تأجاس لازنا برا كوي لاليو عينتو بمحرات مليان لازنا برا هاليليا نسوا ما تسألمات يوم نيرم أي ريون يوم نيرم نسوا جن ريوم على ليوم بخير ما يبلنا بخير يوسف هاليلويا هاليلويا دحارجن محرت جيرو لهم من البات نسخهم نخوفوا حاسبكم تخوني لوا من البات نسخهم نخوفوا حاسبكم تخونوا إجزابي هرجنا زم على تزيء خام مزجبري لوم بقى
እግዚአብሔር ኣብ ስሩሕ ይጋገን እዩ ነዛሎ መዓልቲ እዚኣ ክርእዩ ነዛሎ መዓልቲ እዚኣ ካብ ጥሜት ካድሕኖም ሃሌሉያ ነዚ መዓልቲ እዚ ከምኡ ኮይኑ ኢልዎ በቃ ዋላ በቲ ዝኾነ ኸማናይ ጓሃየን በቲ ንሶም ዝገበርዎ ንኽፍእ እኳ እንተሓሰብኩም እግዚአብሔር ግን ንጽቡቕ ቀይርዎ ምሕረት ገይረልኩም ኣለኹ ኢልዎ ሓቂፍዎም ስዒምዎም ኣብልዕዎም ኣስትይዎም ከምኡ ናፍቕ ኣለና ጎይታ ከምዚ ዓይነት ሴሌብሪቲ ናፍቕ ኣለና ከምዚ ዓይነት በቃ በዓል ክንገብር ምስ ኣሕዋትና ምስቶም ዝጸልኡና ምስቶም ዝገፍዑና ሓቂፍና ክንስዕሞም ሃሌሉያ እስኪ ሃሌሉያ ሃሌሉያ አሜን كم عينة لبي كمنا يوسف لبي أنا يمثلني يوسف إذا كله هيوته كحلف إذا كله up and down كحلف كم زنبرو أي مثلنن that's why እግዚአብሔር أبزخ عابي نجار شيء مو يفلت نيرو اتزر أيو حلمي يفلت أونيري اتزري أزنا برا رأي يرد أونيري هاليلويا من قدي كم زنا بروحواتو تردي وي هاليلويا نابتينا تو دستني مبصح من قدي كم زنا برو تردي وي نسو هاليلويا بمحرت يزملالس نيرو كيم زبحالاي نبرون اوشت ملوء محرت فقر نيرو ونحواتو نافقوت نيرو هاليلويا هاليلويا لو معلتي كم أزبالة نجر نافقنا لنا لو مكحواتي ولا سخا كم تقال أملاك تحتي لك سوري انت بالكاس كم عشنا زقوت أرلو جيزي بقى فالي زي وهاب اللو جيزي يخون كم يخون قدفوه نسخم محارو نسخم سلت ألعتهم تقليو سلتناتهم سنة يتقليو بنحوخا مودق بحي بالكا بناي حوي مودق بحي بلني هاليلويا لعلي كواد عن السوق خون قصلي هاليلويا حلف زبل كواد أخباره خصلي له هاليلويا لو معلتي السودالينا له እግዚአብሔር حواتي أبزنا مودعتا جزء فقري أبز أفقت له جزء نحنا بخمسة عينة لبي كنا ملالس እግዚአብሔር دلي له هاليلويا بخمسة زبل لبي سلتهم دانس عرو سلتهم تسألوه اتي إيجو خفيو حواتي إيجو قتاليو إيجو منكس أملخي ورسني إيجو هاسبورو لو معلتي اتي إيجو زبهال اتي بقى ناي نفسي اتي بقى كومو نزفتو تخاطري كتفتو نزفقرو تفكر زبل حقي سقع لو معلتي سقرار تصو هاليلويا لو من صلاتنا خنا فكرينا هاليلويا I mean it حواتي كنسلت أولاد كتابق إلي خون كون دبلدلهو I mean it بك سلتهم زدافوهم تصليوا هاليلويا سلتهم زقاف بك سلتهم قفعتنا سلتهم سلام زي بلونا سلتهم بسجان بمنفسن حواتنا لو ما عالت خندي خامس سجا حواتك السلام ديت بحال أنا اللخو بعلي እግዚአብሔር ነዚ ነገር ዝኸፍሩ ሰው ጸልይ ኣለኹ ጎይታ ጸጋ خبز حالي ጸልይ ኣለኹ ሃሌሉያ ኣታ ጎይታ እዚ ነገር እዚ ጸልኦ ሃሌሉያ ከምናይ እንዳ ያዕቆብ ሓደ ግዜ ነቲ ሓዘን ዝድምስስ ነቲ ዒንቲ ያዕቆብ ዘድከመ ተስፋ ዘቆረጾ ዜና ድሰብር በቃ ዮሴፍ አሎ ኣይሞተን ኢሎም ሞሽዕ በቃ ተስፋው ተሐዲሱ እስራኤል ሃሌሉያ እቲ በቃ ከምዚ ለስ ነብሲኦል ክኸይደ ኢሉ ተስፋ ዘቆረጾ ዘሐለሎ ሓደ መዓልቲ በዓል ኮይኑ ዮሴፍ ብህይወት ኣሎ ምትሕቁቕ ኣፍ ኮይኑ هاليلويا هاليلويا امين كومون نافق لنا بز بيت زي هاليلويا ابيتك كومون دلي لنا عرقي كون هاليلويا بعل كنبعل هاليلويا فيستا نقبر هاليلويا يوسف سي ابر هاند نيرو اي فلطو نيرموما كم زي فلطم كوينو كم تراسب تريد كغبرم يخل نيرو مهنياتو ايلليون حواتو ايلليون هاليلويا كومو جناي غبرن يوسف تحابيو بخيو تحابيو نبيعو هاليلويا كبيدو وكاي تزغبر وكاي زكير وخيدو نبيعو نبعاتو داريزو مصيغن حواتو حقيفوم احواتي خميلو እግዚአብሔር نزي نغرزي نزي معالتي كخون سلازلو خمو غيركمني يسوس لو معالتي هاليلويا اصلي الله هاليلويا
كمتي أبي يوسف زنبرة تحتنا برايم مينستر كبت ساعتي بقى he is in the top زخونة سلطان نيرو يوسف كقتلهم يخيل نيرو كأسرهم يخيل نيرو بزح نجر كخيل upper hand نيرو حنا مفداي جنسو من قد خوينو ترايون حنا زفد إجزابير سلازخونة إجزابير حنو سلازفديلو أحواتو متيوم نعوك سجدو سلازجبرة نسوا أخلني له بقى إذا أخولي له بقى إذا أخولي له هاليلويا دقيم صلوتي بقى دقيم حلمي بقى خويني له بقى هاليلويا إذا أكلني له هاليلويا إذا أخولي له بقى كأسرهم أيدليني كقتلهم أيدليني فقري كريوم طرحيو هاليلويا دليل إجزابيري مسكن أرك إجزابير سنايو بؤنت كابتي صحد قلنا كابتي زتا محرنايو كابتي زتا فقرنايو كاو ندعي نعو مدارك تلوه just normal نزيان اشتي نقر شلال نخين بلسي هاليلويا بؤنت السؤال بزحن حواتي اتزتا محرنايو بزحن اتزتا فقرنايو بزحن اسكي بالانس اسكي نقبرو اينا يبزح حرق الكاي بزح حواتي نيناي كقدم نيناي خبزح نيناي خوحد تمحيره خلخو زي محرلو مخنات انتايو افكرني كلو زي افكرلو مخنات انتايو تحدي قلي كلو زي حد قلو مخنات انتايو هاليلويا نايمني بزح اسك اميزان قمطوه سبدا ام حواتي نقول على سقله كامشات تحتي وردك بقى نحنا عينا زي بقى زينا نحنا لعلي كنقبر عين شجر كانت تحت عين شجر نسب كان العلو هنا ودقط صح كان بلو اي شجرناني هاليلويا እግዚአብሔር ግን ገጹ ይልወጥንዩ حنسا مسفقره زي طنطن حنسا مسفقره زي صل ገጹ زي كول زي اللواوت حنسابنا حوارو افقيرونا مهيرونا سلينا هيوتو اب حدق سماي حدق مدري تنطلطلو سليخم هاليلويا تايلو نتوم نزفقرو ويلو هاليلويا نتوم እግዚአብሔር نزفقرو كان بهرو تصوعو كل نسنايو يندقف يحلل كل نسناينا يزدقف እግዚአብሔር نتحماون انت خونا نت داي صبون انت خونا نت كبيد مسل نتي بقى كسع موتون انت خونا حوخان تفتنك كسع بهيوت كاون تمصه حجون نسناي كايسي بهيوت يمصيمون يوسف اب غدغاد دربيمو بقى نبارነት حليفهم شيطومو حواتي كابز خفالو كندينا بحواتنا تغفعنا I don't care كندينا underestimate كوينا كندينا بقى اتحيتهم دربيمنا اودي قومنا بينطس لزخونا كنا كودادر كله مسنا يسوس فقري ولا حنتي كونن حواريا سنه تصرفي نت طفطاف نتسي كم ربحيم قصيروما كم حلفايم قصيروما هاليلويا اب زمنهم كواردو كحسرون سلاسم يسوس اي قاصرون كماني نتي كل زحسرو نت ጨርቀምቀም ዝበልوس كندتي ناي غويتا كبري كندت فقرو ايون بقى هاليلويا اكوادا دس يلوم سلاسم يسوس سلاز حسرو دس يلوم لومي كاب كومفورت زون نوصلو غيزي هاليلويا كافتي كومفورت زون نوصا هاليلويا كافتي بقى ازناتي ليميت يلنا زخللنا يقاو نوصا بقى ليميت لس نخيد ليميت لس محرت نكبر ليميت لس نقربو نحاونا هاليلويا ولا انت عطوك هاليلويا كيد اب حلفني خاخونكا سلو تصلي خمتي ايوب زغبرو كيرافت مصلي بوتا كيرافتنا ولا حدا سب زي بلو بوتا او ببركخا واغا خفل سلام كاخبزح طعنانا خبزح فوسي كونا مدرنا هاليلويا شو سبات ريوم بفقرنا خفلطنا حجكو تبينتي خفي دلو حواتي نحنا كوينا خفينا دلنا كابتا علماوي
نحنا خفينا እግዚአብሔር ምሕረቱ ይብዛሐልና እግዚአብሔር ምሕረቱ ይብዛሐልና እግዚአብሔር ምሕረቱ ይብዛሐልና بحق يزبلكم دلهم دراما أب تشرش دلو دراماتات أدي أتقصرو نوصع خاب دراما لو معلتي let's be realistic بقى نحنا نخون بقى أتا እግዚአብሔር ጽቡቅ ጌሪ ድፈልጣካ ታሰብ ልብኻ ኮላሊት ካብሌት ዝምርምር ምንም ዘይክልክሎ ኮም ኢና نحنا ቁል ዓደብዳቤና ቁል ዓደብዳቤ ንባንኹን ተዋስኦ ንግደፎ ናይ ዘመን እዚ ስታይል ንግደፎ ሕዋተይ ለስ በቃ كم تجزي أبي هرزاف كرنا ترينا فكر كم أنخون أين كابد كاباي كابر سيجمير إدبل الله قدم حونا رئينا سرقات ساقير نخص تحوي نبلو نبرنا حجي تحبي خات خيد سلام كيب لك كاشر إسخاء شايفين كات خيد أراخي ميزبالنا قريزي هاليلويا بحكي خابزنا قريزنا وتأخلاتنا إقوادا آمنتي نحنا توم إكزابير نفلتنا نبل قدم بنتي تخوينو بقى ابز خونا بوتا امون نيرو او زي اي تبلني بنتي نبلك بقى لو ما خابك እግዚአብሔር ይምሐረና ሰውረና ኻብት ዝውረ ዝበለ ኩሉ ይባላሃና በሐቂ ወይታ ሃሌሉያ አሜን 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 ተዋስኦ ገዲፍና ቁል ዓደብዳቤ ንኹን ከምት ጳውሎስ ንበሎ ቁል ዓደብዳቤ ንኹን በቃ ناس أوه نبلو نتجيجا نتحديات نتصدق نتصعد نتسلم هاليلويا بقى كلير هاليلويا oh my god هاليلويا بيت كاتتصر لو معلتي بيت كاتتصر هاليلويا بقى حدقت يخون مجد دافيخون حقوسيخون متحقوقافيخون مفقاريخون كم تي يوسف مسحواته زحقفهم أبو بجاها أبو نلمنك لنا هاليلويا أبو بليز نتقلي علينا تاغويتا نتقلي علينا تاملخ قبزنا خوانا يرحق قبز كمخان محرنا قبز كمخان ردانا قبزنا خوانا يرحق قبز زبلا كوانا يرحق انت خونا ابقي زي شقرو نحاونا تصفاهم كونو تزيكي إلنا خاسق نبل افنا خنحز اب رأسي شقر عينو خون حواتي بك اسق نبل تزيكي إلنا يو هاليلويا ويك أبتج أمانة حوخ آتيخا تصفها بو صليلو حفاب الله نتهم دخوم نتدخم حوخ أبارات عيو ويك أسق حسب طبابي حواتي سق كاب زربا عشنت كاب زربا فردي سق بقى سق نئيو بكو توم عرختو توم بحري جزء مسؤول دبلعود ستايو اتوم تخافلتي تصقو حبتو زنبرو اتوم كما خايلن زبلوو كما صادق يلن زبلوو ابتي جزء حمامو ابتي خلو زخدعو ابتي نو بك ولا حنتي زي نبرو بك او خمس امسي توسخ خوينوما اي كبدن واخبد وايك خبر سق زي بلو نبرو sometimes سقط أبابي حواتي قويتها بجاها خابز قبز زخونة هيوت كتموت نتقلي علينا لومي كندا إساباتينا بقافنا نقتل دلنا كندا إساباتينا بزي منفساو زمسل تقصتاتنا حرم دلنا لومي كم نيكولر تغيرو تقصي مفاق خوينو حواتي هاليلويا بغالاتنا خندي لبسب نسبر علينا كاباي جميلكا فلتات اندحر دنفح خوينو فلتات اندحر كم زدقبر خوينو يترفنا حواتي فلتات يترفنا هامبل نخون ابقر ما املاح بزي فلتات والا نملالس كاب فليتنا نحوانا حاونا نسبر كاب فليتنا كنبل نعونا حماششو يترف بك اتفلتات تترفنا حواتي
فلتات يترف بك يترف ينفح فلتات في دالي قتل حواتي منفس راح هي او دقبر بمنفس نملالس لب حواتنا ندقف لبي حواتنا ندقف انت خيلنا نحق الزوم تزيكي لنا سق نبل حواتي بتقصي عين فاقا بفلت أزمسل قنا لومي بخيات اب تشرش اب بيت املاخ ناي قدم كوينو فاشنو حليفو ناي فريشات تباهيلو عين بك بخيات دبحال اي وص نقيسنا دريقنا بقى تغتيرنا نريو نتي كبر املاخ كورد كولو تغتيرنا نريو خصلي كولو اره خابز نجر زي وصعنا كابز منفساو درقت كابز منفساوي عرت ويتا صلي الله لو معالتي ويتاين املاخين لومي صلي الله كابز نفح فلطت بالهاني كابز نفح فلطت بالهاني تحتي لخم ملالس تحتي لحواتي لب حواتي كتحت كزحل يسوس لومي كابر سي جميرة صلي الله بتقص استفاق أخوي أخلنا بلا الله هاليلويا يسوس فوسي يخون بخياتنا فريشات كوينو حواتي تحت ببالنا فريشات كوينو نتحارنتنا نتمنيتنا مقابريا نقابرو لنا نتي يسوس زهابك حارنت نتمنيتك هاليلويا أبو ويتا محرت قبر محرت أبزح ردعنا قويتا كابزيك تقم مفلات أوطعنا فليتنا زبلنايو فليتنا إنا إلنا زخدنايو قودنا طفعات ألمات نحوها زي تخون شعو نقراتك يتعممك بك بتتخدك أيكون بتتخدك أيفتح بتتخدك قله قطر حطو عبرس حطو تياقي عبرس تياقي بك نايت عنا حطو نا إيكونومي حطو كني حطو خنملس بتجاخم حواتي بك يكالي بايزوي يكالي تحتي لك اختملالس يكالي مخنياتو زخل مسخالو زخل تصقا مسخالك اخول تروف تصقا لك اخول تروف تريفو زنجربب تصقا زخل حيلي اوشتخالو انت يكون كختملالس تحتي لك اختملالس نحوها خترد كتفكر أبتز تبالاشوا سيستم نايتي تشرش إليس تبالاشوا كورابتر زخونة سيستم سامي كسمع خيلو ده كألن كيلو كعرخ إلو ده يس لو ما حالتي كعرزخ كورابتر زخونة سيستم نايتي تشرش محدرة كعرزخ التأقع ألونا دمت عملها كسمع زخ التأقع أخول تروف ألنا ألو أوش تخلو نيسوس زتسأ منفس نايتسأ حيلي أب قدميخا أب مساخا بقى ليتن معالتنا اللو مساخا يودلو تحيلي مساخا يزلو تتأقع زي تأدنا ما بقى عقن زي بلو حيلي نتأقعنا بالعلينا فسيسيو لين نتقاملو دولنا نحنا طرحنا بحق اتحتلنا خنملالس فوس حوات كنكون كم يكاليو እንደገና دوك نبل እንደገና አቂሙኒ ሃሌሉያ እንደገና ደዋቢልኒ መንፈስካ خنبل ንኽእሊና እንደገና ናይ እንደገና አምላኽ ናይ እንደገና አምላኽ ይኽእልዩ ትኽእሊ ኢኺ ትኽእሊኻ ይኽእሊ ንኽእሊና أنا زكرمني
እግዚአብሔር ዝገበሮ ድበዝሕ ክንሱ ብቃንጣ መንጢ መስሕዋት አንቸ መንቺ አቀይሙ ቤት ኮፍ ከብለካ ሆሎ ክሕፍረካ أزيو زحفر تماحيرا خلخو تقديف اللي كله بزي تقم نقر بزي ربح نقر بزي زحلف نقر هاليلويا أزيو زحفر شيم اون اس بك شيم اون اس هاليلويا بقونت بتزي تقم زربا نايسب هاليلويا كابز نقر زي صورنا እግዚአብሔር አብ እንደገና ዶክ ንብል እንደገና ዶክ ንብል እንደገና ናይ እንደገና አምላኽ ናሐፍተይ ከፍቀራ ናሐወይ ከፍቅሮ እንተ ኺኢለ ኣብ ሽጉሩ ኣብ ጫምኡ ኸኣቱ ተዘይ ኪኢለ ኣብቲ ቦታ ጸሎተይ ኣብቲ በይነይ ኣብቲ ናተይ ዝብሎ መሰውኢ ኣብኡ ክዝክሮ ናሐወይ ኣብኡ ኸልዕሎ ስሙ ኣብኡ ክባርኾ ሽዑ ክትርእዩ ኢኹም ነገር ሓውኹም ክቐንእ እቲ ጸልማት ካብ ልብኹም ተቐንጢጡ ክበርር تقريفو خيد كتري خشعو نحن أي كالكان طباب أي بزحلكان طباب يبلكان ناي مزراب كإلات يبلكان تصلي أب حلف النخا تصلي أب ما تصلي بوتخا بقى كاب ترى أتحساسبا ترى زخونة ترى ناتشورال زخونة أتحساسبا وطينا كم تي زبلنا كم تي قال أملاخ كم تي فقادو كم تي قالو كم تي زبلكي كم تي زبلني داتا خوسخلكم نشتي إذا كله نجبره نعنا ينتقمنا يبايسوي እግዚአብሔር ካብዝ ወላ ሓንቲ ይጥቀምኒ ንዓኻ ክትዕመካ ንዓኻ ክትሕሸካ መልስኻ ሕቶ ጸሎትካ ክምለስ ጥዕናኻ ክምለስ ትደሊ ያለኻ ስለ ሓውኻ ጸልይ ሙርኮኻ ክምለስ ስለ ሓውኻ ጸልይ ደፊርኪ ሓውኺ ደፊራትኪ ጸልይላ ዲስሪስፔክት ጌራትኪ ጸልይላ ኸድኪ ጎይታ እግዚአብሔር ይመስገን በጊዜ ስለንድረት ለማዓልቲ አብዚ ካخلኒ ጎይታ ይባረክኩም ግና እዚ ነገር እዚ ማለትና ኮይንኹን ጽልየሉ ኣብ ገዛ ኸይና ሱኢልና ከምዚ ድግግሞሽ ናይ ሃይማኖት ስርዓት ገልመለ ኸይከውን እንቲ ዘረባ ምጽባቅ ከይከውን በሐቂ ማለትና ኮይኑ ርእስና ክንፍትሽ ርእስና ክንርኢ በይንና አፍቲ ንሕና ንሱን ንራኸበሉ ጊዜ አው ርእስና ክንፍትሽ ንሳኳ ከምዝ ገይራትንያ ዋይናት ኣነ ኸዳ ካብዚ ወፂና ማለት እዩ ካብዚ ሕነ ድፈዲ እግዚአብሔር እዩ ንዮሴፍ ካብ ባርነት ኣውፅኡ ኣብ ሹምነት ደብፅሖ ናቱ ትሕትና እዩ ኣነ ከምኡ ኮይኑ ድስማዓኒ ኣብቲ እስር ቤት ኮሎ ኣብቲ ክጸቦ ኮሎ ምሕረት ገብረሎም ነይሩ ንሕዋቱ እጽልየሎም ነይሩ ንስድሩ ሰላሞ ምደሊ ነይሩ ደሓኖ ምደሊ ነይሩ ዳስ ዋይ ከዓ ኣብቲ ቶፕ ዝኾነ ቦታ ኣቐሚጥዎ እግዚአብሔር ስቑኢሉ ኣው ይበፅሐን ዮሴፍ ስቑኢሉ ይኮነን ኣው በፂሑ ስቑኢሉ ይኮነን ኣብቲ ሹምነት በፂሑ እግዚአብሔር ይመስገን ኣነ ከምኡ ይበቃ ንኢዮብ ክካትዖ ቲኦም ድማ መሊሶም ኩስኽዎ ጊዜ ያናዊሑ መጀመርያ ግን በቃ ምናምን ናቲንግ ምዃኑ ምስ ተረድአ ግን በቃ ሽዑ ተረዲእዎ ዋው እግዚአብሔር ይማርኩ ስለ ደቅና ስለ ውሉድና እግዚአብሔር ናኻ ሕሊፍና ንቦማለና እግዚአብሔር አቦ ኣብ ግልግል ኻና ሓብኦም አለና ኣብ ደምካ ንስውሮም አለና ጸላይኦም ዓይኑ ይደፈን ብላለና ሰይጣን ቦኦም በሃይበሎ ሃሌሉያ አይተሐጎስ ብደቅና ጸልማት አይሐዘም ይውጡ ይፍረዩ ፍሬኦም ድማ ነባሪ ይኹን ከም ጽሕዲ ሊባኖስ ስንውሑ ሃሌሉያ ከም ስየ ኣብ ምድረ በዳ ነብሶም ትለምልም ሰላምም ይብዛሕ ዕረፍቱ ይብዛሕ ምቕናዕ ምስላጥ ይኹነሎ ድንጉር ዘበለ ቅድሚኦም ሰጥ ይበል ጎልጎል ይኹን ንዓይ ንዓኹም ዝሃረም እምኒ ንዖም አይህረሞም አይተዓንቀፉ ሃሌሉያ ጸላይኦም አይበሉ ሃሌሉያ አትጸላይቴ ከም ጭቃ መንገድ ድኽረግ ጽኬድ ብሉ ውሉድ ይኹኑ ሃሌሉያ ወላፍቲ ጸልማቶም ወላፍቲ ዝኸበሮም ጊዜ ኣብቲ ርእሲ ጸልማት ክጭፍልቑ ሃሌሉያ ሃሌሉያ በቲ እግዚአብሔር ዝሃቦም ማንነት
ننابسهم كفلتوا بتي نايب حق إيماننتهم ننابسهم كفلتوا أبيك زعبير زلوا ماننت اندفلتوا زميل على سوء مجمرتهم مودعتهم اندفلتوا ولد يخونوا هاليلويا سلام درنات اللي الله سلام عيب زحب الله سلام هاجر يدلي الله سلام هزبي دحان هزبي هاليلويا الماتا يقطط هاليلويا دمناتا زخبدو طنقالو عطنتي كافتا مدرتي ايتصرغو دقيم هاجري نغاننتي ايتمچايو دسيت وانجيل تخون سلام كي بزح هاجري يبلالو ابزو خوينه ذكرك الله هاليلويا ارترا እግዚአብሔር ይባርክ ሃሌሉያ ኔርትራ እግዚአብሔር ይባርክ ደቅ ጓል ህዝበይ ሃሌሉያ ሰላማው ሚዝባህ ቁስል ይድረቅ ሃሌሉያ እቲ ቁስል ይድረቅ ደም ይቋረጥ ስደት ይቆም መንእሰያታ አምድሮም ይውለዱ ይخبዱ አው ይሰስኑ አው ይብዝሑ ደጊም በምድረ በዳ ዝጠፍእ መንእሰያ ያህልወና دقيم بخوينا زطفق من اسيا هالو اب مدري እግዚአብሔር ይባርኩ ሃሌሉያ በሁሉ ነገር ሰረፈ ጊዜና እግዚአብሔር አምላክ በመዝሙርና በትምህርትና በሁሉ በመሰዓምና በመዝራብና በሁሉ ንስኻ ክበር አሜን هاليلويا يسوس قويتاي يسوس كريستوس تمانن لو من زال العالم هياوي قويتاي هاليلويا سمي يبارك هاليلويا باي تمسكن بهو زنبرنا نسيو هاليلويا يقارنا نفتحو نبيت خلمت زغبر اغزيابير سمي يبارك هاليلويا يسوس الناي امنت مركبي لعل بحرين داقدت معبل والنابت ندفا متحال ونقرب نيمنت مركبي لعل بحرين داقدت معبل والنابت ندفا نمتحال ونقرب مايات مسقاتوا آسي كجنا جمركو بخلتي كفتحا لعلن تعتن بالكو حلاوية يقل عيتتاخسن نتمع بالكنحو تتقبلو عبهدات كون اللي سلامي ونمراني اتحيان عبنقل غير الليو ذكروا كل مرة
اتحيا عبنجا قرليو ذكروا كل وردتي نتعابي مرة نسنا ميلوي نتزغب دني صار وزيدوا كميلي يغانلو تناتي لغن ويتايم بل كميلي يغانلو تناتي لغن ويتايم كميلي يغانلو تناتي لغن ويتايم كميلي يغانلو تناتي لغن ويتايم ناي امنت مركبي لعل بحري معبل والنابت اندفع بمتحال وانكربت مايات ونمسعتوا عسي كجنا جمركو بغلتي كفتحو لعل تحت بلكو حلاوية معبل جنحو تتعبلو عبهدات كون اللي سلامي ونمل علي اتحيان عبنقا قيرو ليو ذكروا كل مرتين اتحيال عبنقر قرليو ذكروا كل مرتين نتعابي مرة نسنا ميلوي نتزغب دني صار وزيدوا كميلو يغانلو تناتي نقر ويتايم بر كميلو يغانلو تناتي نقر ويتايم بر كميلي يغانلو تناتي نقر ويتايم بر كميلي يغانلو تناتي نقر ويتايم بر هللويا سمي يبارك عبت أوروماي زتبهله أيكاني زتبهله هاليلويا እግዚአብሔር ግን يخل ميت زتبهله يوزر ودع أملخ سمي يبارك يوزر ودع أملخ سمي يبارك هاليلويا هاليلويا እግዚአብሔር كنوم لخينا اسك تمنخ الدويلنا حبيبنا እግዚአብሔር نمسكن صانا زي ترفنا نخبرنا إلى منسينا حواتي هاليلويا
Oh,
هاليلويا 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 كان آخره مليء إللتا إللتا بابا
أنا زي مسكوك خمن يمسكنك هللويا يبارك الله
بارخك الله بارخك يمسكنك الله يمسكنك يمسكنك الله يمسكنك بارخك الله بارخك هاليلويا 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 نجرنا مثلنا ود أملاك حجون سومي يبارك صادق فراد وين عبزفنا بوزنا برزلو يسوس ود أملاك سومي يبارك مصاب زعارق الناس سومي يبارك هاليلويا كالكال قصرنا زفرس ود أملاك سومي يبارك هاليلويا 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 يسوع هاليلويا أنا هاليلويا مهرتك مهرتك إلى زمرة مهرتك مهرتك إلى زمرة كينيا وحدقت حتياتي غريتان سحلفيو عمرك عسي متسي متاوي موتسي كوف مبالي دو مبالي بزي الكر زعززة محرتك اللو عامل علي بزي مسفر زعززة لو هاتك اللو عبيتي ات محرتك محرتك إلى زمرو كينيا وحدقت حتياتي غريتان زحلفيو عمرك عسي متسي متاوي موتسي كوف مبالي دو مبالي بزي الكر زعززة محرتك اللو عابل علي بزي مسفر زعززة لو هاتك اللو عبيتي ات محرتك محرتك إلى زمرو كينيا وحدقت حتياتي غريتها زحلفيو عمدك عسي متسي متاوي موسي كوف مبالي مبالي بزي الكر زعززة محرتك اللو عابل علي بزي مسفر زعززة لو هاتك اللو عبيتي انت يالديو كنت قبر اللي تقددو قلت كنزلك احكو خاز فريو كابت زدقة قصة زفري عبي وتي صبزلو سناي كامخوانك زتل عليو فتاو لبخا زنقدو كامخا حليفس نامني كملاختو
مقتلتناي محرتك مغاني زستوعلو كاباخا حليف كاباخا وطائي نامني كملاختو مقتلتنايتي سفيح محرتك هيوتي على قلو كاباخا حليف كاباخا وطائي نامني كملاختو مقتلتنايتي سفيح محرتك هيوتي على غلي قلو اتمحرتك محرتك محرتك إلى زمرو كيا وحرقت حاجاتي غريتها زحلفيو عملك عسي متسعي متهوي موتسعي كوف مبالي دو مبالي زي الكرع زعزز محرتك اللو عبل علي بزي الكرع زعزز لو هاد كالو عبيتي ات محرتك محرتك إلى زمرو كنيا وحدقت حاجاتي غريتها زحلفيو مدقاسي متسعي متاوي موتسعي كوف مبالي دو مبالي بزي الكرع زعزز محرتك اللو عبل علي بزي مسفر زعزز لو هاتك اللو عبيتي من الذيون تبع متان كريات حجازتي بقلبي تحسو من بارو زوحز نعيسي هواتي استنفاسي كله نقري سخايخا بقى يزنبرن سوى ساوس موقول هواتيها نعيسي هواتي استنفاسي كله نقري يسوسيخا بقى يزنبرن سوى ساوس عزيز اللي بسمي كاباخا وطائي نامني كملاختو مقتلتنايتي سفيح محرتك هيوتي على غلي قلو كاباخا حليف كاباخا وطائي نامني كملاختو مقتلتنايتي سفيح محرتك هيوتي على غلي قلو من يسوس هاليلويا انت يا الذي كتكبر لي تقدلو قال خمسة لك احكو خاص فاليو عبت زدقة عبي وتي صبغ زلو سناي كابوغان زتل عليو فتاو لبخا زنكدو كاباخا حليفة نامني كملاختو مقتلتناي محرتك مغاني زستوعلو آمين كاباخا حليفة كاباخا وطائي نامني
سفيح محرتك هيوتي على غلي قلو كباخا حليفك كباخا وطائي نامني كمل أخذو مقد سلطانايتي سفيح محرتك هيوتي على غلي قلو كباخا حليفك كباخا وطائي نامني كمل أخذو مقد سلطانايتي سفيح محرتك هيوتي على غلي قلو كباخا حليفك كباخا وطائي نامني كمل أخذو مقد سلطانايتي سفيح محرتك هيوتي على غلي قلو من على ديون تبع متان كريات حجازة حس بالفيت حستو من بارو زوحس نعيسي هواتي استنفاسي كل نقري يسوسي بقى يزنبرن زوساوسن موبقون هواتي نعيسي هواتي استنفاسي كل نقري يسوسي بقى يزنبرن زوساوسن عزيز اللي بسحي محرتك من الذيون تبع من تنكريا تحجازة حس بالفيت حسدو من بارو زوحس نعيسي هواتي استنفاسي كل نقري نسخايخا بقى يزنبرن زوساوسن هواتيخا نعيسي هواتي استنفاسي كل نقري يسوسيخا بقى يزنبرن زوساوسن عزيز اللي سي محرتك كباخا حليف كباخا وطائي نامني كمل أخذون مقد سلطانايتي سفيح محرتك هيوتي على غلي قلو كباخا حليف كباخا وطائي نامني كمل أخذون مقد سلطانايتي سفيح محرتك هيوتي على غلي قلو أي فليون اسمك المليسة يسوس يملكا كابا في أي فليون اسمك مليسة يسوس يملكا كابا في أي فليون اسمك دقاقي ما يسوس يملكا كابا في أي فليون اسمك دقاقي ما يسوس يملكا في كابا في أي فليون اسمك ممليسة يسوس يملكا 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 كابا في
مسكا مملسة يسوس يملكا أفاي أي فليون يسكا مملسة يسوس يملكا كاب أفاي أي فليون يسكا مملسة يسوس يملكا صوع وعليو صوع تحاضركم زي من وسم يسوس زي تنوسم صوع وعليو صوع تحاضركم زي من وسم يسوس زي تنوسم صوع وعليو صوع تحاضركم زي من وسم يسوس زي تنوسم صوع وعليو صوع تحاضركم زي من وسم زي تنوسم يسوس إلى تتوعكوا فتيمة زي تنوى فتيمة زي تنوى عالتخدي سقرم سمي وزلوك عيخدي زللق سمي وزلوك عالتخدي فسكر سمي وزلوك بسم زي من دون صويع كايو دقاقي مكان عالتخدي سقرم سمي وزلوك عيخدي زللق سمي وزلوك عالتخدي زللق سمي وزلوك بسم زي من دون صويع كايو دقاقي مكان عالتخدي سقرم سمي وزلوك عيخدي زللق سمي وزلوك عالتخدي مسكر سمي وزلوك بسم زيت صويع كايو دقاقي مكان عالتخدي سقرم سمي وزلوك عيخدي زللق سمي وزلوك عالتخدي مستنكر سمي وزلوك بتسم زي مكان صويع كايو دقاقي مكان صوع وعليو صوع تحاضركم زي من وسم يسوس زي تنوسم صوع وعليو صوع تحاضركم زي من وسم هاليلويا اسك خبرها بونز املاح كبرم صولو نزي كويتا صوع وعيلنا صوع تحاضرنا زين حفر الاسم كاب موت كاب زلالم غاي موت بنزيع ناي زلالم هيوت كنبر مارستو زقبرنا يسوس كبرن عو يخون زابير املاخنا استمسكن يخون كبرن عو يخون هاليلويا كوف كنبلينا እንኳዕ በደሓን መጻእኩም ናብ ቤት ኣምላኽ እንኳዕ ብሰላም መጻእኩም እግዚአብሔር ኣምላኽና ሰናይ እዩ ጥዑም እዩ ጎይታ ኣብዚ ሕብርክ የብልኩም ብጸሎት ዘገልገለትና ኣርያም ብመዝሙር ዘገልገሉና መዘምራን ኩልኽን ጎይታ ኣብዚሑ ካብዚ ንላዕሊ ጸጋ ይብዝሓልክን ክብርና ኣምላኽ ይኹን ኢየሱስ ክርስቶስ ጎይታ እዩ حدا قال كنببمو نابتقصل مدبنا خنكيدنا እግዚአብሔር አምላኽና ሰናይ እዩ ቅንያትና ሁሉ ሰላም ክኸውን ካብ ጥዑም ድቅ አስተበራቢርና ንኣምላኽ ክንሰግድ ንኣምላኽ በሓባር ከም ዝኾይና ከነመስግኖ ጊዜ ዝሃበና ዕድል ዝሃበና ጥዕና ዝሃበና እግዚአብሔር አምላኽ ስሙ ይባረኽ ኣብ ሮሜ ከም ዝብል ቃል ኣሎ ግናኸ ሓቢርኩም ብሓደ ኣፍ ኮንኩም ንኣምላኽ
ንስኻ ኣቦ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ምእንቲ ከተኽብሩስ እቲ ናይ ትዕግስትን ምጽንናዕን ኣምላኽ ኣብ ንሓድሕድኩም ከብቲ ናይ ኢየሱስ ክርስቶስ ጌርኩም ሓደ ሓሳብ ክትሓስቡ ይሃብኩም እብል ክብርን ኣምላኽ ይኹን ኩላህና ኣብዚ ድመጻና ነቲ ህይወት ዝሃበና ህይወት ምስተረፉ ናይ ዘለዓለም ህይወት ዝሃበና ጎይታ ኢየሱስ ክርስቶስ ንዑ ኸነኽብር ንዑ ኸነመስግን ንዑ ክንሰግድ ብሓደ ልቢ ብሓደ ሓሳብ ኮይና ንእግዚአብሔር ከነመስግን ጎይታ ድማ ኣብ ነንሕድሕድና ክንፋቐር ኣብ ውሽጥና መንፈስ ቅዱስ ኣብሲስና እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይሁን ካልእ ዕላማ የብልናን ንእግዚአብሔር ክንሰግድ ጥራሕ እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይሁን ደቅና ሕጂውን ከገልግሉና እዮም እንዳተዳለዉ እዮም የእትዎም ነጆ ሳቶም እንዳኣተው ዘለና መተንባህታ ክነግረኩም እየን ሓድሽ መተንባህታ የብልናን ረቡዕ ሰዓት 6 ፈረቃን ናይ ጸሎት መደብ ኣለና ትብልብና ዘሎ ነገር ንእግዚአብሔር ነፍስሰሉ ካብኡ ድማ ምጽንና ሒዝና ንመለሰሉ ጊዜ እሞኒ ኣርስቲ ዋላ ኣይሃለወና ግን ብሕብረት ገጽ ኣምላኽ ንደልየሉ ጊዜ ስለ ድኾነ እቶም ጊዜ ዘለኩም ኣጆኹም ክብለኩም ደሊ come on over here ነጆ ነው come here ረቡዕ ሰዓት 6 ፈረቃን መደብና ይቅጽል እዩ ሰንበት ሰዓት 10 ክንጀምር ኢና በጸሎት ጀሚርና በአምልኾ ድሕራ ድማ ቃል ኣምላኽ ንሰምዓሉ ጊዜ እዩ እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይሁን ድሕሪ መደብ ሕጽር ዝበለ ኣኼባ ክህልወና እዩ ተበዝሐ 30 ደቂቃ ግን 15 minutes ኢና ንሕና ንብል ብድሕሪኡ ናብ መደብኩም ክትከዲኹም ጎይታ ይባረኽኩም Thank you, Lord, for this day. Thank you for everything you've done for us. Thank you for letting us all be here at church today, Lord. Thank you for, and I hope this message goes out to everybody, and I hope they spread it out to people who do not know about Christ. In Jesus' name, amen. Isaiah 9:6. For unto us a child is born, a son is given, and a government will be held upon his shoulders. He will be called Wonderful Counselor, Mighty God, Everlasting Father, and Prince of Peace. When you pray, don't pray like the hypocrites who pray on the street corners, for I will tell you that is the only reward you will ever get. But when you pray, go to a corner, for the Lord shall see you, and he shall reward you. Lord, forgive us as we have forgiven those who sin against us. May the grace of Jesus Christ be with you. Matthew 5-7. For wisdom enter your heart, and for wisdom enter your heart, and knowledge enter you. Discretion will protect you, and understanding will guard you. Proverbs chapter 2, verse 10-11. Galatians 6, verses 8-9. For the one who sows to his flesh will from the flesh reap corruption, but the one who sows to the Spirit will reap eternal life. And let us not grow weary of doing good, for this season we shall do good, for we do not give up. Genesis chapter 1, verse 16-32. Then God made two great lights, the greater light to rule the day and the lesser light to rule the night. He made the stars also. He set them in the firmament of the heavens to give light on the earth, to rule over the day and over the night, to divide light from darkness. And God saw that it was good. So the evening and the morning was the fourth day. Then God said, let the waters abound with an abundance of living creatures, and let the birds fly across the earth. And let the
and across the earth and fly the face of the firmament of the heavens. And God made great sea creatures and every living thing that moves. And God was which the waters abound with an abundance of living creatures according to their kind, and every winged bird according to its kind. And God saw that it was good. And God blessed them, saying, "Be fruitful and multiply, and fill the waters in the sea, and let every winged bird multiply on the earth." And so the evening and the morning was the fifth day. Then God said, "Let the earth bring forth the living creatures that creeps on the earth according to its kind, cattle and every creeping thing, the beast of the earth according to its kind." And it was so. Then God made great sea creatures and every living thing according to its kind, the beast of the earth according to its kind, the cattle according to its kind, and every living thing according to its kind. And God said, "Let us make man in our own image, so that according to our likeness, to have domain over the fish of the sea, the birds of the air, and the cattle, and every living thing that creeps on the earth." And God made man in his own image, and he created female and male in his own, he created them. And Psalms chapter 11 verse 5 to 7. The Lord loves righteousness, and no, for the Lord loves the righteous, and for the wicked and those who love violence his soul hates. On them he will rain fiery coal and burning sulfur, a scorching wind will be their lot. The Lord is righteous, and he loves justice, and upright men will see his face. Genesis chapter 1, verse 12 to 15, verse 1 to 15. And the earth brought forth grass, the herbs that yield seed. In the beginning, God created the heaven and the earth. The earth was without form and void, and darkness was on the face of the deep, and the Spirit of God was hovering over the waters. Then God said, "Let there be light," and there was light. And God saw the light that it was good, and God divided the light from the darkness. God called the light day, and the darkness he called night. So the evening and the morning were the first day. Then God said, "Let there be a firmament in the midst of the waters, and let divide the waters from the waters." Thus God made the firmament and divided the waters which were under the firmament, which were under the waters, which were under the waters, which were above the firmament. And it was so. And God called the firmament heaven. So the evening and the morning were the second day. And God said, Let the earth bring forth grass, the herb that yields seed, and the fruit tree that yields fruit according to its kind, whose seed is in itself on the earth. And the earth brought forth grass, the herb that yields seed, and the fruit tree that yields fruit according to its kind, whose seed is in itself on the earth. So the evening and the morning were the third day. Then God said, "Let there be light in the Psalms 119:11. I have hidden your words in my heart, that I will not sin against you. John 1:1-3.
In the beginning was the Word, and the Word was with God, and the Word was God. The same in the beginning with God. He was the one who created everything. Without him, everything that was created would not be made. I have chosen the way of faithfulness. I have set my hearts on your laws. Psalms 119, verse 30. Psalms 134. Praise the Lord, all you servants of the Lord who minister by night in the house of the Lord. Lift up your hands in the sanctuary and praise the Lord. May the Lord, the maker of heaven and earth, bless the Lord from Zion. Yesterday, I'm living in the light of a new day. I won't waste another minute in my old ways. Praise the Lord, I've been born again. Goodbye, yesterday. I'm living in the light of a new day. I won't waste another minute in my old ways. Praise the Lord, I've been born again. Been born again. Again and again and again and again, you rescued me out of the mess I was in. You traded my sorrow for something to sing. Now I'm dancing on the grave that I once lived in. Goodbye, yesterday. I'm living in the light of a new day. I won't waste another minute in my old ways. Praise the Lord, I've been born again. Goodbye, yesterday. The Spirit of the Lord is upon me. I've got resurrection in my wings. Praise the Lord, I've been born again and again and again and again. You rescued me out of the mess I was in. You traded my sorrow for something to sing. Now I'm dancing on the grave that I once lived in. Again and again. Sorrow for something to sing. Now I'm dancing on the grave that I once lived in. Come on, we say. I have decided to follow Jesus. The world behind, the cross before, and I won't turn back. I have decided to follow Jesus. The world behind, the cross before, and I won't turn back. I have decided to follow Jesus. The world behind, the cross before, and I won't turn back. I have decided to follow Jesus. The world behind, the cross before. Traded my sorrow for something to sing. Now I'm dancing on the grave that I once lived in. Again and again and again and again, you rescued me out of the mess I was in. You traded my sorrow for something to sing. Now I'm dancing on the grave that I once lived in. Praise the Lord, I've been born again.
تحقصكو نابت الزابي هنخي مسألوني تحقصكو تحقصكو سلام اللوو عرفتي اللوو سلام اللوو عرفتي اللوو لا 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 نابت زابي هنخي مسألوني تحقصكو تحقصكو سلام اللوو عرفتي اللوو سلام اللوو عرفتي اللوو لا لا نابت زابي هنخي مسألوني تحقصكو تحقصكو سلام اللوو عرفتي اللوو سلام اللوو عرفتي اللوو لا لا بحقوس يودو كبرنا أملاخ يكون اسكا أطاق علم أطاق علم راي أبز متعب حنساب كمبارخ هذا اللي نرد حني وخلا كبرنا أملاخ يكون حدا فيديو نقو متصن نرو مش جوجل بعلو سدل كايو نايلومي شدشت عامت زنبرة متصن نسي نقول دارا أخص حدا ستاي متي خصم أكون ده حقوسيو ولتي كونتن anyway زاس إلى خري أخلخو نهم حنسابنا لنج خدمته نعم مساي معارخ أكنو سلز دلخو إليه نهم نايلومي شدشت عامت قدم شدشت عامت كندما نخوني لكم تقمتوه ها maybe كابو قرب نوحبل كندو من الوقت كابو نوحبل شدشت عامت نوي حيكونن يحواتي حجي إنا نزم قلعو قال أملاخ ولا نيشتي تكون سيك عبلبون كنتاكل دلنا نهم معاسي بزم قال جميرو نوي حجي قارو ودو
زعما عالت زي أخن دم انتاي تقويكم دخونة تيرئي تاسئلة تتريواسي ددنقيو نخلهم من البات أي ترخبوهم تخونوا كرئي كاينا أخا نا أخا ترح كرئي كايلي سوري Sorry, Hanisero. Anyway, look to other kids. Anyway, it's like Allah has yeah. دقرم يو كند من تاي جزينا خيدكم دخونا نحنا قربا جزي كوف كنبلينا زيد الرأي مدلو نحنا كوف كنبلينا زوم حجه هتصاون تبزن ريوم دلنا كم بعلناهم مسارح يزوم قال لهم دما مزمران كوينهم قال لهم دما قالك كافرنا اتجيزي سي حاصيريو نحنا اينا غناد مسلنا دلن بري كابانا ساتهم يعابيو نحنا تدحلف جزينا نفقد بعدمت دودانا يا جزي ولا نتقملو اي نتقملو ساتهم جن بحجي بزع جزي لهم نرسوم كوينهم نعنا خطقمنا زخلو عند دحراي كنقبرو حسبنا أخيبا أقاطامي مزت خيس لدخوني لي أبقاتهم قال كنزر እግዚአብሔር أبيتو ختخلهم كم تحج خزمرو دصنحو نقويتا خصعبو إلهم زوسنو كابو دما ندحريت كي ملسو ناي ولد حاجز يدليهم اتحاجزنا قبر اي تقبر ايكونن ግን كنصليلهم بدحريهم كوناس اجهم كنبلهم ابتي تتغاغيو خيكونس ابتي صبق دريو بوتا እንዳ ማዕበሉ ከخدو እግዚአብሔር ምስኦም ከም ደኾነ ከም ደይ አልዮም እቲ ባይታ ጎይታ ከም ደኾነስ ጥራሕ ክንረግሮም ከነረዶም እዚ ጥራሕ ክንገብር ኣለና ሞኒ guys God loves you do you know that yeah ተፈልጡ ይኹም ኢየሱስ ክርስቶስ ፈትወኩም you know how much God loves you that's it always follow him always never go back yeah always follow him እግዚአብሔር አምላኽ ይባረኩም እስከንበሎም የዳውና ዘርጊሕና ማለትና ኮይኑ እትብልብና ዘሎ ሰናይ ነገር ካብት ንሕና ንሓስቦ ንልዓሊ እግዚአብሔር ንዖም ከም ዝገብረሎም አሚንና በእምነት ንጽልዮ ጸሎት ድማ አብአቶም ክሰርሕ እግዚአብሔር አምላኽና በጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ነዞም ደቅና ንባርኾም ኣለና ከም ዝሕጂ ጀሚሮም ሞደለው ብለዋህ ልቢ እግዚአብሔር አምላኺ ብፍታዎም ንዓኻ ክስዕቡ ክሳዕ መወዳእታ ድማ ካብ ቤትካ ከይጠፉ እግዚአብሔር አምላኺ አማዓልቲ መዓልቲ ሓለዋ ከተብዝሓሎም ንጽልይ ኣለና ኣብ ጎይታ ዘሎ ሰብ ወዲቁ ኣይወድቕን እዩ እግዚአብሔር አምላኽ ካባኸ ኸናበይ ምኻድ ሕሸና ካበይ ክኽንከይድ ንኽእል እግዚአብሔር አምላኺ ድብል ልቢ ኣብ ውሽጦም እንዳተኸለ እንዳ ኣበይ ክኸይድ ምእንታን ብጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ንባርኾም ኣለና ካብ ቤት አምላኽ ንባርኾም ኣለና ብቓልካ ይዕበዩ አባኻ ዘለዎም ጽንዓት ኣብ መዓልቲ መዓልቲ እንዳማዕበለ ይኽድ እግዚአብሔር አምላኺ ንዓኦም ጠቒሞም ንሃገር ዝጠቕሙ እግዚአብሔር አቦዬ ንዓኦም ጠቒሞም ንትውልድ ዘመሓልፉ እግዚአብሔር አምላኺ ክኾኑ ብጌታ በኢየሱስ ክርስቶስ ስም ባረኽና እዮም ብጸጋ ዕብዮም ብጥበብ ዕብዮም እግዚአብሔር አምላኺ ሓለዋ ካብ መዓልቲ መዓልቲ ይወስኸሎም በኢየሱስ ክርስቶስ ስም ካብ ቤት አምላኽ ባረኽና እዮም ተባረኹ ጎይታ ብዝሕብርኽ የብልኩም ብኹሉ ነገር ዕበዩ ጸጋ የብዝሓልኩም ጸጋ ብልዕሊ ጸጋ እግዚአብሔር አምላኽ ይባረኩም God bless you guys don't forget Jesus throughout your life always always and always God bless you እግዚአብሔር አምላኽ ይባረክኩም መደብና ይቀጽል ይታሎ አጀኹም ክብለኩም ጥራሕ ይተሊ ዘዓመት እዚያ ትውዳ አላ መዓስ ከም ድጀመርና ያ ትማል መስለን ነሩ ግን 10 ወርሒ ስታርጋ እንዳትወደት ያ ክልተ ወርሒ ተሪፍና 2026 ከኣቱ እትንቅበላ ሓዳሽ ዓመት
እግዚአብሔር አምላኽ ድማ ንበረኸት ክገብረልና ኣብ ቤቱ ደጊምና ክንጸንዕ ዝሐየለና ብጸጋ ኸበርትዓና ብስጋ የሕዋቴ እንዳደኸምና ክንከይድ እዩ ናይ ጎይታ ሓሳብ ብስጋ እንዳደኸምና ክንከይድ እዚ ደይተርፍ እዩ ግን ንጎይታ እንዳገልገልና ክንሓልፍ ተን ሒደት ዓመታት ኣብ ቅድሜና ዘለዋ እግዚአብሔር አምላኽ ክኸበር ምእንታን እዚ ድሌታ ውሽጥና እንዳዓበየ ኸይድና እንደሊ እግዚአብሔር አምላኽ ድማ ይኽእል እዩ እሱ ንቃሉ እሙን ከም ዝኾነ ንኣምን እንድሕር ኮይና ኣብቲ ቃሉ ክንጽጋዕ እዩ ዝደልየና እግዚአብሔር አምላኽ ተሰናዩ ናይ መባእ ግዜ ሕጂ ድማ ብድሕሪኡ ቃል አምላኽ ክመጸናዩ ድሕሪ ቃል አምላኽ ሕጽር ዝበለ ኣኼባ ብዛዕባ ቤተሰብ ምክንያቱም ቤተ ክርስቲያን ማለት ቤተሰብ እያ ጥዑይ ቤተሰብ እንድሕር ሃልዩ ጥዑይቲ ቤተ ክርስቲያን ክትህልው ትገብራ ንሕና ብሓይልና ብቅልጽምና ወይ ብርትዓና ኮንና ናብዚ ደው ኢልና ዘለና ሓደ እኳ ብደይ ጎይታ ዋጋ የብሉን ነዚ ተኣሚንና ሳይ ክንብል ኢና መን ኢሉ መጽናጹ ናጹ ክጽልየልና ጎይታ ኣብዚ ሕብር ክየብልኩም ጎይታ ነመስክነካ ኣለና ኣባዬ ምሕረትካ በዚሕልና ጸጋኻ ስለ ዘብዛሕካልና ጎይታ ተባረኽ ናብ ቤት ኣምላኽ ክንመጽእ ስለ ዝረዳእኻና ጎይታ ንዓኻ ከነምልኸካ ብጸሎት ብኩሉ ብመዝሙር ብደቅና እውን ከነምልኸካ ጸኒሕና ጎይታ ሕጂ ድማ ካብቲ ዝሃብካና ህያብ ድማ ከነምልኸካ ኢና ጎይታ እቲ ዝህብ ይባረኽ ካብቲ ዝቕበል እቲ ዝህብ ይባረኽ ትብል ጎይታ ከም ትባረኸና ፈሊጥና ሕጂ ድማ ካብቲ ዝሃብካና ህያብና ሒዝና መጺና ዘለና ንስኻ ብሲሕካ ክትባረኹ ጎይታዬና ዝኸምጽእ ዘይከኣል ድማ እቲ ናይ ደገ ስራሕ ኩሉ ክትረድኦም ጎይታ ንጽለና ብሽም ኢየሱስ ክርስቶስ ስም ሓደ ኣምላኽ ኣሜን ድማ ቃል አምላኽ ንሰምዓሉ እግዚአብሔር በቃሉ ድዛረበና ልብና አዳሊና ሁላህና ክንሰምዖ ማቴዎስ ከም ዝብል ቃል አሎ አንተ እንዳጸለይት ከላ ሀብትና አርያም መላለስ ነበርስ አውጽ የኸም በጸኒህ ማቴዎስ ደሎ እግዚአብሔር ቃል ኢየሱስ ክርስቶስ ከም ዝብል እምበአርሲ መባእካ ናመሰውኢ ኣምጻእካ ሓወኻ ሓዚንልካ ምህላው ከዓ እንተ ሓሰብካ ነቲ መብኣብኡ ኣብ ቅድሚ መሰውኢ ሕደጎ ኪድሞ ምስ ሓወኻ ተዓረቕ እግዚአብሔር ሰናይ ኣምላኽ እዩ ምሕረቱ ንዘለኣለም እዩ ግን ከምቲ ጎይታ ዝመሃረና መሓርቲ ምሕረት ክቕበሉ እዮም ዝብለና ኩሉ ሳዕ ነዚ ቃል ክንዝክሮ ደሊ بدي قال نجر لبنا أسرنا أبقى الأملاك كن أتو يقويت هذا دليلنا لبنا تديس أريو كاب أملاك كن قبل قليل يكون بمحرت كنا ملالس يكسابير دليلنا مو نزق على زي قدف قبل لكم دلي قال لهم إذا كافلنا حاولنا أمانيو نزق زي نحاولنا أمانا المنفس قدسن أو حاولنا دسالي كبرنا أملاك يكون حاولنا دسالة قال حيزلنا خمسيو نعون منفس قدسن
كحلف እግዚአብሔር አምላክ ተባረከ ይሁን ሳፕራይዝ ገርና ኢየሱስ ጌታ እዩ ማይክ አይትፍተት ብለና ክብርን እግዚአብሔር ይሁን ከመይ ቀን ይሁን ኢየሱስ ጌታ እዩ አነሲ ስብከተይ ክሰምዕ ደልዩ ደስ ኢሉ ወሕለፈለይ ዝበለኒ መሲልኒ ለኤማ ለካ ሎሞን ከም ተሓፅርታ ግዜ ፈሊጥ እዩ አይ ጎይታ ሓንቲ መዓልቲ ባ ኣቀዲምካ ሓብረኒ ሞ በቃ ኣብታ ሓፃር ትበፅሓኒ ሕጂ እዚኣ ፈሊጥ እዩ ኢየሱስ ጎይታ እዩ ክብርን እግዚአብሔር ይሁን ንዳጋገፍ ኢና አሜን አምላክ ዝተባረከ ይሁን እዚ ግዜ ዝሃበና ጎይታ ሽሙ ይባረክ ሓሳብ አምላክ ሓሲብ በሓንሳብ ኮይና ንሪኦም ማዓንቲ ግዜውን ስለዘየለ ሕፅር ኣቢለ እቲ ሓሳብ ሼር ክገብረኩም ክፍትኔ ምስቲ ቅድሚ ሕጂ ዝሰበክዎ ስብከት ዝተሓሓዝ ሓሳብ ኩሉ ክሪኦ ከለኹ እውን ኣራሓፍትና ዘፀለየትና ኤማውን ዝጠቕሶ ደሎ እዚ ሓሳብ ኣነ ሼር ክገብረኩም ሒዜ ዝመፅእ ደሎ ክሪኦ ከለኹ እግዚኣብሔር ሲ ክዛረበና ዝደለየ ነገር ኣሎ እግዚኣብሔር ከደንቐካ ክደሉ ከሎሲ እግዚኣብሔር የዳልወካ ካብቲ ዝመፅእ ክብሪ ክተርፍ እንድሕዳ ዘይደልይካ ካብቲ ዝመፅእ ናይ ክብሪ መንፈስ ናይ ክብሪ ሓይሊ ዝመፅእ ክተርፍ ተዘይደልይካ እግዚኣብሔር ደጋጊሙ ዝዛረበካ ነገር ኣሎ ማለት እዩ ስለዚ እግዚኣብሔር ሎማዓንቲ ንኹላትና ክዛረበና እዩ ኣምላኽ ዝተመስገነ ይሁን ክንፅሊና ጎይታ ተዛረበኒ በሉ ሎሚ ከይተዛረብካና ይወፅኒ ይበሉ ከይባረኽካኒ ኣይሓድገካኒ ኢሉ በረኸቱ ከም ተቐበለ እግዚአብሔር ዝናጣቅ ወለዶ ይዝደሊ ኣብዚ ኮንቱ ዝጠፍእ ግዜ ይብለይን ጎይታ ከይተዛረብካና ኣይወፅኒ ቃሉ ልኢኹ ፈወሶም እስክምሳ ይበልዎ ካብ ጉድጓዶም ድማ ኣናገፎም ቃሉ ልኢኹ ይፍውሰኒ እዩ ካብ ጉድጓደይ ከውፃኒ እዩ ኣውፅኒ እዩ ቃሉ ልኢኹ ውፅኒ እዩ እስክበሉ ካብ ነገራተይ ቃሉ ልኢኹ ውፅኒ እዩ ካብ ድኻም ቃሉ ልኢኹ ውፅኒ እዩ ካብ ቃሉ ዝሕይል የለን ስለዚ ቃሉ ዝብለኒ እየ ደቀይ ቃሉ ዝብሎም እዮም መገደይ ኩሉ ከምቲ ቃሉ ዝብለኒ እዩ ኣነ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክመላለስ እየ እግዚኣብሔር ድማ ነገረይ ክሓልፍ እዩ ጎዳጉደይ ማይ ክመሊ እዩ ሃሌሉያ እግዚአብሔር ነመስግነካ ኣለና ቃልካ ልእካ ሎም ማዓንቲ ካብ ጎዳጉድና ስለ ዘውፃእኻና ነመስግነካ ኣለና ንስኻ እሙን ኣምላኽ ኢኻ ሞሽምካ ይባርኽ ኣብ ቃልካ ተኣሚንና ንሕና ድማ መፂና ኣለና ምእታውና ምውፃና በበይኑ ስለ ዝኾኑ ነመስግነካ ኣለና ሓጎስ እንዳተሰምዓላ ስለ ንወፅእ ነመስግነካ ኣለና ኣባኻ ንእመን ኣለና ሓጎስና ስለ ዝፍልፍል ኣባኻ ንእመን ኣለና ሰላምና ስለ ዝበዝሕ ኣባኻ ንእመን ኣለና እግዚአብሔር ፍንሕንሕ ስለ ዝኾና ማእኸልና ዝሞተ ነገርና ተስዩ ሎም ማዓንቲ ስለ ንሪኦ ነመስግነካ ኣለና ዝደቀሰ ነገርና ተስዩ ስለ ንሪኦ ነመስግነካ ኣለና ምላኽ እግዚአብሔር ከምቲ ፀላእ ዝሪኦ ዶ ይኮነስ ንስኻ ትሪኦ ኣብ ሂወትና ስለ ዝኸውን ነመስግነካ ኣለና ብየመስግነካ ኣሎና ሓሳብካ ጥራይ ስለ ዝፍፀም ኣዚና ነመስግነካ ኣለና ምኽርኻ ጥራይ ስለ ዝፍፀም ኣዚና ነመስግነካ ኣለና ሓይልና ንስኻ ኢኻ ንብል ኣለና ሓይልና ንስኻ ኢኻ ንብል ኣለና ክብሪ ምስጋና ዕብየት ንዓኻ ብሽም ኢየሱስ እግዚአብሔር ይባረክ ስለዚ ኣብ ሮሜ 4:9 ቅልጥፍ ክብል እየ ማለት እዩ ኣብ ሮሜ 4:9 ዝኸፈተለይ ሰብ እንደሎ ንድሕዳ ዝሕግዘና ሰብ ኣሎ ቮለንተሪሊ ጽቡቕ ነይሩ 4:9 هو ስለዚህ ኣብዚ ንሪኦ ሓሳብ እንታይ እታ እምነቱ እንታይ ኮይና ተቆፅረትሉ ንፅድቂ ኮይና ተቆፅረትሉ ዝብል ሓሳብ ንርኢ ማለት እዩ ሕጂ ንምንታይ እዚ ሓሳብ ዝምፅዮ እንድሕዳ ኢልና ኣብ ካልኣይ ፔጅ እንድሕዳ ከይድናዮ ኣብ ሮሚ 6:13 ትሕቲ ፀጋ እምበር ትሕቲ ሕጊ ስለዘይኮንኩም ሓጢኣት እንዳይገበረኩም ኣይመልከኩምኒ እሞ ከም ሞይቶም ዝተንስኡ ርስኹም ንኣምላኽ
وفي امبر نأكلاتكم أتصور عمتها نحاتيات أي تجبروا نأكلاتكم سي أتصور تصدقي أملاك دا جبروا حاجة قديمة تايلكم نير كاب زحالة في سبكة زغطلي وناتو إبراهيم 14 تنتين إلى نير نشوف قال أملاك هياون مسلتني كاب كل تزعفوا السيف دما يبلح زحجن تايلنا نيرنا قال أملاك سي كاب هيوت كخورز جبوا نجر ناي مقرات حيل اللو تتردي إننا كمو خاطر تقبلنا يو تقال بأمنة مساعتهم سلزي حبر أي تقوموا من حدا قال أملاك بأمنة مسخا محبار مال التهمات قال أملاك كم زلوا أمينك مسؤول ما بقول قاد موتامات مسؤول ما بحوم موتامات مسؤول ما بزبالة كم خرمات سلزي قرز يخيل كترف يخيل حسب أملاك زي كنا وش تخزلوا نجر تهجبر خيلي لانيرنا كعلي يخيلي جن لك سلطانكم زلوا أبي وتنا مس براكتيس مس نقبرنا نحنا نايت النريون نسمعون وتصيتنا زين فلتنا مش كلها تنادق سبات نايت النريون نايت نسمعون وتصيتنا سلزي النريون نسمعون تزيت تنكيقنا له كم ترى سبات كم مدراويان سبات كم بحات الزمالة لسه سبات كم بمرجم زمالة لسه سبات كان عطخن وتصن خالينا مخنياتو دك سبات كتولد كلا حادثة برتعن دخوم الزجوبرو تتصلوا بكبابي إزولي سلزة أبيناي كبابي زوريا تمالالس أبيناي غودناتا تيخا تمالالس بتاعما قداسي ما جابر عمل حسن مسكنيهم حجي نحدا متان كريوه تسال سيتي بيج نحدا خيتكا جاستي سو زي انت لنا قال املاح ياون مسلوتني نيكست بيج راي لي حجاب زين تايلنا نيرنا تقال نصلاتها كاب سيف انت يغبريلنا نيرنا يبلح لنا اتي قال املاح قرط زغل اب هيوتنا رينا اب سقعت انت عيني تقصى بهيوتنا انت خغبر خيل مالتي بحج انت بزي مخنيات زي املاح منفس حيلن فقرن قصعات نمبر منفس فرحات ايهابن حجي اذا قال زين تايلنا قال املاح هياون مسلوتي كاب كتزاف السيف دما يبلح حجي اذا قال زاب هيوتك هياو كون كله سلطان كم زلو وقت امن كلا خدما فرحات كم تخلو زقال غير انت يغبرو يبارو مالت سقعت كم تخلو زقال انت يغبرو مالت يبارو مالت بوش يغبرو مالت نابخ خمص خمزيك كم زين حنا ندقنا نكلاخلو له دقنا طرايون ايكونن ابتي ديلي لايف ناسي زيد لينا سبب هيوتنا نعلدو زيد لينا زرب هيوتنا نعلدو اوكي زيد لينا سقعت كاب هيوتنا خدمتا غيرنا نعليو بقال املاح حيل اذا كنت هنقبر الله ماتي تقال كنعطو كلالنا مات اسخا منهم كيتقاساسكا خلاص سقعت هيوت كمصخلص تقال كيدخو واقع كخلالو مات جابر املاح سمسكنيون حجي ابتقصي زلو اذن مزخاخري لي مالتي ابتقصي زلو حسابن تقال نعناون انتي مخانو سلدي نصلاتنا يقرصم املاح سمسكن يكون نعنا دما كم معار طعم امين دو كابتن حقنا خنفول زين نخل طعم هاللويا تقالنا عايز كبولو كم معار طعميو طعم كاب افكات فليو ديخا طعم كاب افكات فليو سلازي قال املاح بهيوتنا كل غزين دحر دا كم معار كنا سلاسل تزيكي إلنا سلطان حلي وبهيوتنا ايسرحني مالتي كواغا عنا يكلني مالتي كاب غودا غود خوص عنا يكلني مالتي حجي اغزيابير كنغركم اب بيت املاح اغاطام زبحالين لو ما انت زقال كنسمعو سلازلنا يو اغزيابير ذا حساب امتيو معناته اغزيابير زراي ነገር አለ ማለት كل وطو زدلينا ነገር አለ ማለት كنقيرو يزدلينا ነገር አለ ማለት ابتو رتينا تناسي حجي ولا خبتاسب كزي اسبخوا بدحري زولس كندي سباتينا نزي ነገር اقواصيرنا او زقال زي كبافي هايفوليني خم معري طعمي لاسي براكتس كنغبرو زجمرنا مغنياته ابزوريانا زلو ነገር ايونا عنا شيبس غبرنا ابزوريانا زلو بقال املاح تزي تكينا يو بحسب املاح تزكينا بغودناتات صدقي تزي تكينا يو انتي مالتي باي ديفولت نحنا مدراويننا مالتي سلازي باي ديفولت مدر زلنا ነገርና عنا خيغزانا قال املاح بهيوتنا حيل كله ومتان بالسلطان كنقبللنا مالتي سلطان كم زلو ام حلانن حساب لبن تايغبر which means نسخه صبوق يلكا تغبر زلخا ነገር سفلي يبلك ማለት نسخه سناي وزخه فقط املاح تلك الله نو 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 يلو ناب حساب املاح يسكرك ማለት
ከምዚ ናይ ምግባር ተኽእሎ ዘለዎ ቃል ኣምላኽ ይዘለና ማለት ስለዚህ ሰብ በገዛእ ርእሱ ምን ነገር ክገብር ኣይክእልኒ ሰብ በገዛእ ርእሱ ክብርታ ኣይክእልኒ ሰብ በገዛእ ርእሱ ክሕይል ኣይክእልኒ ሰብ በገዛእ ርእሱ መዝሙር ዘሚሩ ክዓቢ ኣይክእልኒ እተቃላቢ ህይወትካ ስልጣን ምዝህልዎ እተቃላቢ ህይወትካ ኃይል ምዝህልዎ ግን ነገራት ናይ ምንቀናቕ ኃይል ኣለዎ ማለት ዝኾነ ይኹን ነቲ ዝብሎ ከም ዝኸውን ዝኣምነ ነዝኸረን ተላዒልካ ጎይታ ኮይሉ ነቲ ቃል ንሕዳ ኣሚንኩም እቲ ቃል ጎቦ ዝኾነኩም ነገር ከኣሊ ይኽእል ሃሌሉያ ሎሚ ብኢየሱስም ጎቦ ኣብ ቅድሚያ ይግትርኒ እስክበሉ ጎቦ ዝኾነኒ ዘበለ ኣብ ቅድሚያ ይክህሉን እዩ እቲ ቃል ስልጣን ኣለዎ እቲ ቃል ኃይል ኣለዎ ሃሌሉያ ስለዚ እቲ ቃል ኣብ ህይወትና ቃልካ ነታይ ሓገይ እምብዛ ጥዑም እዩ ንኣፈይ ካብ መዓር ዝበለፀ ይምቅራ ስለዚ ናይ ዳዊት ህይወት ርኢና ነርና ንዳዊት ፍሉይ ዝገብሮ ምስ ቃል ኣምላኽ ዘለዎ ፍቕሪ ምስ ድምፂ ኣምላኽ ዘለዎ ፍቕሪ ፍሉይ ከም ዝገብሮ ተዛራሪብና ነርና ንጎልያድ እውን ከመይ ገይሩ ክስዕሮ ከም ዝኽኣለ ርኢና ነርና ማለት ኣብዚ ምድሪ እዚ ብምድራዊ ሲስተም ጌርካ ንሰይጣን ክስዕሮ ከም ዘይትኽእል ክፈልጥ ኣለካ ኣብዚ ምድሪ እዚ ሓሳብ ኣምላኽ ተሸኪምካ ስልጣን ቃል ኣምላኽ ኣብ ህይወትካ ክሰርሕ ከም ዝኽእል ነገራት ከነቃንቕ ከም ዝኽእል ኣሚንካ ጸልማት ክገፍፍ ከም ዝኽእል ኣሚንካ ኣብ ህይወትካ ስልጣን ክትህቦ ምስ ጀመርካ ሽዑኡ ህይወትካ ክልወጥ ክትርያ ዳዊት ከምይ ገይሩ ዕጥቂ ክዕጥቅዎ ደልዮም እምበኣር ንድሕዳ ክትዋጋእ ኮንካ ዕጥቂ ኢኻ ትዕጠቕ ዘለካ ግን ንሱ እንታይ ኢሉ ኖ ዘለማመድና ኣለኒ ማለት ዘልመደና ኣለና ኣነ ብኻልእ መገዲ ዝስዕር በቲ እግዚአብሔር ዝሃበኒ መገዲ ዝስዕር እግዚአብሔር ጎደናታት ምሂርኒ እግዚአብሔር ውግእ ምሂርኒ ብውጌሬ ድማ እንታይ ዝገብር ስለዚ ነቲ ክራውድ ኣይትምሰል ነቲ ኣብ ዙርያኻ ዘሎ ከባቢ ኣይትምሰል ምናልባት ሓሳብኩም ዝተባሃለ ሽዑኮ ታሪክ ኣይተነገረን በር እዚ ንህዝቢ ኣምላኽ ከጥፊ ዘየለ ነገር ዘይተጻሕፈ ነገር ኢሎም እውን እኮ ምክንያቱ ዘየለ ነገር ይዝገብር ደሎ ዘየለ ነገር ይዝገብር ደሎ ህዝቢ ኣምላኽ ዘይፈልጦ ነገር ምልማድ ይዝገብር ደሎ ስለዚ ኣብዚ ግዜ እዚ ፍልይ ዝበለ ሰብ እንድሕዳ ክትኮን ኮንካ ፍልይ ዝበለ ነገር ክትገብር ኣለካ ማለት ንዓኻ ዝቐርፀካ ደሎ ምድራዊ ተሓሳስባ ነዚ ዘለኻዮም ዘመን ድዩ ዋላስ ሓሳብ እግዚኣብሔር ምኽሪ እግዚኣብሔር ሎሚ ገዛ ርእስና ንመርምር ኣበይናይ ጎደና ንውዕል ኣለና ቃል ኣምላኽ ኣብ ህይወትና ሰናይ ምዃኑ ቃል ኣምላኽ ኣብ ህይወትና ስልጣን ዘለዎ ምዃኑ ንፈልጥ መዓልቲ ኤቭሪ ዴይ ብተኣምር ክንኣቱ ክንወፅእ ከለና ማለት ብተኣምር ክንኣቱ ክንወፅእ ናይ እግዚአብሔር ምሕረት እንዳስተማቕርና ናይ እግዚአብሔር ኃይል እንዳስተማቕርና መሪሕነት መንፈስ ቅዱስ ኣብ ህይወትና እንዳተለማመድና እንከይድ ከለና ህይወት ይምቅር ህይወት ይጥዕም ከም ምድራዊ ደይኮንካ ነገር ኣሽዑ ትሪኦ ከም መንፈሳዊ ሰብ እግዚአብሔር ይመስገን ስለዚ ኣምላኽ ኣብ ሓዊ ምሳኻዩ ኢልና ነርና ካብ ምንታይ ተላዕለ ካብ ቃሉ ዝተላዕለ እቲ ቃል ህያው ስለ ዝኾነ ኣብ ኢሳያስ 43:2 ብሓዊ ምስ ተሓልፍ ኣይክትነድድን ኢኻ ኢሉ ኣብ ዳንኤል እውን ድሕዳ ርኢናዮ ሲድራቅ ሚሳቅ ዓብደናጎ ኩላቶም ኣብ ዝነበሩሉ ዘመን ኣብ ተሓዊ ምስ ተደርበየ ድማ እንታይ ኢና ንርኢ ማለት ምስኣቶም ኮይኑ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ኣብ ተሓዊሲ ነቲ ገመድ ተኣሲሮምሉ ዝነበሩ ጥራሕ ገይሩ ማለት ፈልዩ በሊዕዎ ማለት ንዓዶም እንታይ ክገብሮም ኣይካለን ክትንክፎም ኣይካለን ሕጂ ረእዩ ቃል ኣምላኽ ህያውን መስለጥን እዩ ካብ ክልተ ዝኣፉ ሰይፊ ይበልዕ ኣንጉዕ ክሳብ ዝፈላለዩ ሓሳብ ክሳብ ዝፈላለዩ ሰጢሙ ድማ ሓሳብ እግዚኣብሔር ኣብ ህይወትካ ከተግብር ዝኽእል ሓይሊ ኣለዎ ማለት እዩ እዚ ዘመን እዚ እምበኣር እግዚኣብሔር ክንዳሉ ይደልየና ኣሎ الزمن زي جابير كندالو يدلينا له كم مدراوين ديكونس كم سماوين كنمالالس كاب درقت كنوت كاب مدراوي سيستم تمرح خام خاد منفس قدس تمرح خام خاد እግዚአብሔር ከሰጋግረና ይደልያል እዝንማ ቃሉ ኣብ ህይወትና
ህያው ምስ ዝኸውን እዩ ማለት ኣምላኽ ዝተመስገነ ይሁን ከምኡውን ቃል ኣምላኽ ኣብ ማይ ምሳኻዩ ኢልና ነርና ምሽ ብማያት ምስ ተሓልፍ ሙሴ ድማ እንድሕር ኣነኒያሲ ካብ ግብፂ ክወፅእ ከለውሲ ብምንታይ ተሳጊሮም ብማይ ተቃል እንታይ ገይሩ ኣብ ክልተ ክምቀል ዘይክእል ባሕሪ ኣብ ክልተ እንታይ ገይሩ ማለት እዩ ናይ ምንታይ ሓይሊ እዚ እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይሁን ስለዚ ሎማ ዓንቲ ቃል ኣምላኽ ኣብ ህይወትና ስልጣን ክንህቦ ኢና ማለት ነው ዝተመስገነ ቃል ኣምላኽ ኣብ ህይወትና ህያው ምዃኑ ክንእውጅ ኢና ማለት ከምዚ ምስ ዝኸውን ድማ ኣብ ክልተ ክምቀል ኣይክእልኒ ዝበልካ ነገር እግዚአብሔር ክምቀሎ ክትርኢ ካብ ህይወት እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ይሁን ጭንቀት ዘበለ ኣብ ክልተ መቂሉ እግዚአብሔር ከትርፎ ኣሜን ዶ ስጋት ዘበለ እንታይ ክገብር ይቃሉ ተቃልታ ክገብር ክእል ማለት እዩ ከምቲ ባሕሪ ኣብ ክልተ ክመቅል ዝኸኣለ ኣብ ክልተ ተርቲሩ ድማ እግዚአብሔር ኣምላኽ ዝተመስገነ ከም ዘይነበረ ክገብር ክእል ስለዚ ስጋት ዘበለ ካብ ህይወትካ ክእለ ትደለኻ ሎ ማዓንቲ ቃል ኣምላኽ ህያው ምዃን ኣብ ህይወትካ ኣውጅ ስልጣን ሃቦ ነቲ ቃል ብማየት ምስ ትሓልፍ ኣይ ከጥሕነካኒ ዝብል ቃል ኣውጅ ኣብቲ ዝሞተ ነገርካ ኣብቲ ደው ዝበለ ነገርካ ኣብቲ ምንቅስቃስ ኣነ ነገርካ ቃል ኣምላኽ ከምኡ ጌርካ ኣውጆ ሽዑቲ ቃል ኣብ ክልተ ማሕሪ ከም ዝበቀለ ከምኡ ድማ ትንተጋ ኣብ ክልተ ክመቕለ ኣሜን ዶ መገዲ ከውፅእ ይኽእል እዩ ቃል ኣምላኽ መገዲ ክፈጥር ይኽእል እዩ ኣብ ጎደ ኣብቲ ባሕሪ መገዲ ለዎ ዘይተባሃለ ቦታ ኣው እግዚአብሔር መገዲ ይገብር ማለት እዩ ኣብ ባሕሪ ጎደናታት ይገብር ኣሜን ዶ ኣብ ክልተ ክመቀል ዘይክእል ነገር ክመቀል ሓይል ዘለዎ ቃል ኣምላኽ ኣሎ ማለት ክብርን ኣምላኽ ይኹን ሕጂ እንታይ እዩ እዚ ሓሳብ ዘምፅኦ ዘለኹ እታ መጀመርያ ዝበልኩኹም ሰሚዕኹም ኢኹም እታ እምነት ንፅድቂ ኮይና ተቆፅረትሉ ሕጂ እታ ምቁፃር ዝብል ሓሳብ እንዴ ደልየ ዝኽሉ ዝብል ዘለኹ ሓደ ሰብ ከምቲ ከባቢኡ ዝነብር ኢለኩም ኣለኹ ንኣብነት ደቂ ኤማ ኢንጂነር ንምዃን ይፅጉሞም ኢልኩም ትሓስቡ ባይ ዲፎልት ሲ እኸብዶም ኢልኩም ትሓስቡ እኸብዶም ኢልኩም ትሓስቡ ምክንያቱ ኣቦና ኢንጂነር እዩ ዝብል እምነት ኣሎ ሕጂ ማይንድ ሴት ፍልል ይረአዩ ንማይንድ ሴት ፍልል ጀስኻ ኸ ማለት ፋርማሲ ንምዃን ካልእ ይተባቕስና ግን እንታይ ክብለኩም ደሊ እቲ እምነሱ ንምንታይ ተቆፅረሉ ንፅድቂ ተቆፅረሉ ገዛ ርስኻ ስኻ ንምንታይ ካ ተቆፅራ እግዚአብሔር ንዓኻ ክርኤካ ከሎ ብቃሉ ሓይሊ ብመንፈሱ ክርኤካ ከሎሲ ኣበየናይ መንፈሳዊ ህይወት ደረጃ ወይካ በየናይ ዓይነት ዓይኒ እግዚአብሔር ንዓይ ዝርአኒ ኢልካ ትሓስብ ምክንያቱ ሰብ ከምቲ ዝሓስቦ ሕጂ ሓሳብ እግዚአብሔር ከምቲ ዝሓሰበልካ ክትሓስብ ተዘይክኢልካ ነፍስኻ እንታይ ካ ክትሪኣ ማለት ከም ድርጉ ከም ተራ ሰብ ከም ኖርማል በቃ ከም ሰበይ ገዛ ትገዝእ መኪና ትገዝእ ትነብር ቸርች ትኸይድ መዝሙር ትዝምር ገለመለ ካበይ መፅእ ኣቦና ከምኡ ይኮነ ተማሃርናይ ክርስትና ከምኡ ይኮነ እግዚአብሔር ኣብ ተጽባሕ ሓድሽ ዝብለና ምሽ ኣብ ተጽባሕ ሓድሽ ነገር ምግባር ልማዱ ዝኾነ ኣምላኽ ኣብ ህይወት ካብ ተጽባሕ ሓድሽ ነገር ክትርኢ ተዘይክኢልካ ዙርያኻ ምንታይ ተመሊኡ ኣሎ ማለት ንመን ኢኻ ትመስል ዘለኻ ማለት ንስርሲ ደቂ ምስ ዓይን ዝበራ እምበር ምስ ደርሁ እንታይ ትገብር ማለት ኣይትውዕልና ማለት ስለዚ ደቂ ንስሪ ኮይና ከም ደርሆ እኽሊ ክንለቅም ድሕዳ ነውዕል ኣለና ሲ ነፍስና ክንምርምር ይግባአና ከም ደቂ ንጉስ ነመላለስ ዘለና ወለስ ከም ተራ ሰባት ሕጂ በኣፍና የስ ወዲ ንጉስ ይኽንብል ንኽእል ኣባይታ ግን ኣባይታ ናብራናሲ ንመን እዩ ዝውክል ከም ስልጣን ቃል ኣምላኽ ዘለዎ ሰብ ብቃል ኣምላኽ ስልጣን ዝመላለስ ሰብ ሓይሊ ዘለዎ ስልጣን ዘለዎ ፈውሲ ናቱ ዝኾነ በረኸት ናቱ ዝኾነ ክብሪ ናቱ ዝኾነ
ኣብ ሰማይ ሓሳብ ምምልላስ ናቱ ዝኾነ ንብዙሓት በረኸት ምኽንያት ናቱ ዝኾነ ህዝቢ ኮይንካ ዲኻ ትመላለስ ወይስ ቋንቋኻን ቋንቋቶም ካልኦትን ሓደ እዩ እግዚአብሔር ይመስገን ሮሜ 6:11 እንታይ ይብለና ስለዚህ ኣብ ገዛ ርእስና ክንቋፅሮም ዝግባአና ነገራት ሓራን ንሪና አሜን ዶ ኣብ ገዛ ርእስና ክንቋፅሮ ዝግባአና ነገራት ንሕናሲ ቃል ኣምላኽ እንታይ ዝብለና ሕዝቅኤል 6:11 ሮሜ 6:11 ከምኡ ድማ ንስኻትኩም ካብ ኃጢአት ከም ዝሞትኩም ብክርስቶስ ኢየሱስ ግና ንኣምላኽ ሕያዋን ከም ዝኾንኩም ርእስኩም ቅፀሩ አሜን ስለዚህ ኣብዚ እንታይና ንርኢ ማለት እዩ ልምምድ ኃጢአት ንምስዓር ዘኽእል ጽድቂ ከም ተዋሃበካ ክትፈልጥ ኣለካ ኃጢአሲ ኣብቲ ናትካ ዙርያ ክህሉ ከም ዘይክእል ከም ዘይግብኦ ምክንያቱ ንጽድቂ ኢና ተጸዊዕና ማለት ጽድቂ እንድሕዳ ተዋሂብና ብክርስቶስ ኃጢአሲ ኣባይ ግደ ይብሉን ኢልናስ ክንእውጆ ኣለና ማለት ምክንያቱ አንተ እንታይ ኢለኩም ነይረ ሰብ ብኸባቢ እዩ ዝመስል ከባቢኻ ዝቆርጾ ማለት ስለዚህ እቲ ከባቢኻ ኣነ ጽድቂ ተቐቢለ ኃጢአት ኣባይ ቦታ ይብሉን ኢልካ እንድሕርዳ ክትእውጅ ጀሚርካ እዚ ርእስኻ ከዓ ነዚ ነገር እዚ 10 ግዜ ምሻ ቃል ኣምላኽ እንታይ ኢልና ኢያሱ 1:8 ነቲ ኣው ተጻሕፈ ተጠንቂቅካ ክትገብሮ ተኾንካስ እንታይ ግበር ኢሉ መጀመርያ እንታይ ግበር ነቲ ኣው ተጻሕፈ ተጠንቂቅካ ምትኸተሰንስኖስ መታን ክትገብሮስ መዓልት ለይትን ሓደ ሽዑኸ እንደገና ክሰምዕ ደሊኹ ተሓንቲ ኣስተንትኖ እስክበሉ ምሳይ ኣስተንትኖ ተኻልእትኸ ካብ ኣፍካ ይትፍለ እንታይ ማለት እዩ ኣይሰምዕን እየ ዘለኹ ቃል ኣምላኽ ኢና ንዛረብ ዘለና ኣሕዋተይ ህይወትኩም ክልወጥ ትደልይዎ ዲኹም ነገርኩም ክልወጥ ትደልይዎ ወይ ትደልዩን ኢኹም ኦኬ እንታይ ዝብል ቃል ኣምላኽ ነቲ ኣው ተጻሕፈ ተጠንቂቅካ ክትገብሮ ተደሊኻ ኣብ ህይወትካ ክትገብሮ ተደሊኻ ስልጣን ሃልይዎ ኣብ ህይወትካ ክሰርሕ ተኾይንሲ ኣስተንትኖ ብቅድሚ ምስትንታን እንታይ ግበር ካብ ኣፍካ ኣይትፍለዮ እንታይ ማለት እዩ ኣውጅ ስለዚህ ንመዓልቲ 10 ግዜ ነቲ ቃል ኣምላኽ ክትእውጆ ተዘይክኢልካሲ ኣብ ህይወትካ ክኸውን ኣይክእልን እዩ ቃል ኣምላኽ ለዚ ኣይኮነትን ቃል ኣምላኽ ለዚ ኣይኮነትን ኣሕዋቴ እግዚአብሔር ይዛረበና ኣሎ እግዚአብሔር ተራ ህይወት ክንነብር አይደለናኒ እግዚአብሔር ናይ ክብሪ ህይወት ክንነብር ይዝለለና ስለዚህ ድማ ፕሪንሲፓል ክንክተል ኣለና ማለት እዩ ሾርት ካት ዝበሃል ነገር የለን ኣብ ክርስትና ኮንስ ኣብ ክርስትና በዓለም ሾርት ካት ዝበሃል ነገር የለን ብሾርት ካት ህይወት ካይልወጥን እዩ ብሾርት ካት ሰላም አይበዝሕን እዩ ብሾርት ካት ጸላኢ ትስዕሮን ኢኻ ብሾርት ካት ኣይትሳገርን ኢኻ ፕሪንሲፓል ኣምላኽ ናይ ፕሪንሲፓል ኣምላኽ ስለዚህ ታ ፕሪንሲፓል ታይድብለላ ነቲ ቃል ኣምላኽ እንታይ ግበሮ ኣውጆ ኣስተንትኖ ሽዑ ኣብ ህይወትካ ህያው ክኸውን እዩ ኣብ ህይወትካ ክሰርሕ ክጅምር እዩ ኣሜን ስለ ዝበልካ ጥራይ ይልወጥን ኣብ መኪና እንዳዘወርካ ከለኻ ሰሚዕኻ መዝሙር ህይወትካ ይልወጥን እዩ ብራዘር ሲስተር ኣምላኽ ዛረበና ፕሪንሲፓል ንከተል ሕጊ ንኽተል ሰባት ንኹን ኣምላኽና ናይ ሕጊ ኣምላኽ ናይ ስርዓት ኣምላኽ ስለዚህ ነቲ ቃል ክንደይ ሰባት ኢና ኤቭሪዴ ኣብ ህይወትና ንእውጆ ኮነ ኢልና ማለት እዩ ኮነ ኢልና ስርሐ ኢልና ኣነ ናይ መንግስቲ ልክ ወተሃደርሲ ዕጥቂ ከይገበረ ወፅን እዩ ኣይወፅን እዩ ምሽ ኦኬ ንሕና ከዓ ናይ ክርስቶስ ወተሃደር ኢና which means ህይወትና ክልወጥ ህይወትና ንበረኸት ክኸውን እንድሕር ደኣ ኮይኑ ቃል ኣምላኽ ዝብለና ክንገብር ኣለና ማለት እዩ ዘፍቅረን ተሎስ ትእዛዛት እንታይ ግበር ሕጂ ትእዛዛት ይሓሉ ኣብ ሓድሽ ክዳን እዚ ኣይትዞሙ ኣይትስረቕ ገለመለ ገለገለ ይኮነ ካብኡ ዝዓቢ ነገር ኣሎ ንሕና ንብሉፅ ነገርና ተፀዊዕና ማለት ንብሉፅ ነገርና ተፀዊዕና ኤግዛምፕል ኣብታ ዘለኹ ክፀኒዕ ሕጂ ሲ ኤማሲ ፖል ታክሲ ክዝውር እየ ተዝብሉ
مفتحوا أيكوني تنستنتنو تنحاسبو برينسيبال حلينا نحرا زي كيدنا أبي وطنا لو تخمت أي كيلني ويتزاربنا دول كل وقت سلازدلينا سلازفكر الناسي طيب لنا على مسيو مزعاب قدس أنبيب كان بيب كان سلازخت كاترايس هي وقت كيلو وطني بلنا ترى تقبروا لك تحنتغه قالوس كبلو مساي كبلو عيه كستونتونه كوجه شعو كسلطنن امين كقنعن دماي هاليلويا قال املاخ هياوي تاسر عدما كلير يا مالك حوس واسيبلا سلازي انا ناي سرعت سبيلنا دحرج نوجالنا كريستناس زبرقرقسه ايسرحني اذن يابونا يكون نايابونا حق اندا خبركا مخادي تئزاز اندا خبركا مخادي تئزاز دوما قالو اب هيوتكا زنبلو دلنا نامنت كنتوسو صنحناسي حنتي سلايد اندحرياته مليسكا حجسي نابنت انتي نبلالنا بزي مخنيات زي املاخسي منفس حيلن فقرن قصعاتن نمبر تملسنا با كيدكا اوكي بزي مخنيات زي املاخ منفس حيلن فقرن قصعاتن نمبر منفس فرات ايهابنا نمو نتي بمنبر ايدي اباخا زلو وهبت املاخ تحدثو اذكرك الله يلو خزارب كلن حجي تاينا نبل دلنا اذا قال زي 10 غزي ابيوت كدغاغم كلخاسي سغاتنا باخا تقرب حيلي يبلونينا نبل مناتو حد من لممات لمامد الله منفس حيلن فقرن طراي اباي زغز منفس حيلن فقرن قصعاتن طراي اباي زغز انبر سغات اباي بوتا يبلوني خاتب لله حجي غويتا ازاربنا له زو امرو زي كمزغب اندحرا خوينو تزمزغبو خا تغباراو اندحرا خوون كوينسي انت هنقبرالنا مجمرا كنسونتنو علنا دغاغيمنا دماخن اوجو علنا سلازي هيوتنا خلوت اكايدانا خلوت فوس كبزحلنا سلام كبزحلنا حاغوس كبزحلنا مسغار كبزحلنا اندحدادليناس انت هنقبرالنا يزبلنا له قال املاح نتي كل غزي نمبو قال املاح كنسونتنو طراي زي كونه كن اوجو دما علنا سلازي تشالنج خبوكم يدحجب فلاي سماي سبيت نزوكم ابو ابصراحه هون كده غزا هون كده حدا نغو بحسا تراخيكم اواج كنو وجنا لو معانتي امين دو هاليلويا ناي اواج منغس امين دو زناطا منغس كوي زلنا كندي زناطو نفسات كوي ابزرينا زلو ازي بارك اب غزا هون جمرو لنا اب غزا قال اندا اوجنا نحدنا بوش اندا تغبابرنا اكاون بلنا خونا نحدنا كيد كلنا هاليلويا اندا تسححلنا نخيد امين دو اندا برتعنا نخيد امين دو اندا تساغرنا نخيد امين دو قالوا ابيوتنا هياو እንዳሆነ ይሄድ አሜን ዶ በኃይል ድማ መንግስት እግዚአብሔር አብዮት ካሰርሕ ጅምር አቤት ካሰርሕ ጅምር ሃሌሉያ ዝሞተ ነገር አብዮትና ሁሉ አይግቦኒ ዝሞተ ነገር አብሓዳርና ሁሉ አይግቦኒ ዝሞተ ነገር ማህበራዊ ህይወትና ሁሉ አይግቦኒ ስለዚህ ተቃል ተዛረቦ ይልዎ አው ጀሎም ይልዎ ህያው እንደማ ኮይኖም አሜን ዶ فنحن ما خوينا امين دو كابت فحيلو مزنور دما تاخيبم قال املاح ياو يبلكم الله ابي هوتنا زتباتاتنا ነገር ከበخالي هاليلويا ابي هوتنا كخو زيغبو ነገር دما خبون قسي خالي ስለዚህ دما تنغبرالنا سبعين سبيتن እዚያ حجي اسايمنت يبكم الله بصراحه نحراو ببين سكيجولكم بحساب نغبرا تقالنا اوج امين دو 3 4 ابزيا 4 5 تقسي معالتو حزنا حوي منجست املاخ سيريس نحازامي امين اخواتي منجست املاخ سيريس نحازو بزحات نفسات كدحنا ندحدا خوينا بزح بهيوتنا من نقاف كون ندحدا خوينا اب زريانا برهان كون ندحدا خوينا اب زريانا سخندي كلها تناسي ابتي زلنا ننبرسي زريانا ندحدا رينا ياسي برهان يخبرز غبو برهان يخبرز غبو نت برهان ريوم نصيم سوم دما من من املاخ يخم تملخو لنا يمزغبو شيموناز شيء موناز فتوت نفسه تحشاتكم سي فتوت نفسنا نحن كما ناسي في نفسه زفوت سوالو
نفسه مسفوتو كويو እግዚአብሔር አምላክ ኣብ ግብረ ሐዋርያት ፋሕብት ነእትሉ ንሓደዶም ክበልዑ ክሰትዩ ክስሕቁ ነፍሳትካ በትኻ ይጠፋ እንታይ ትገብር ኣለኻ ስለ ጎረቤትካ እንታይ ትገብር ኣለኻ ስለ መሳርሕትኺ እንታይ ይዝስቕልካ ቤት ክርስቲያን መፂኻ ዘሚርካ ምኻድ ካልእ ሰብ ምምሳል ባዶ ቃል ኣምላኽ ከምዚ ጌርና ክንሕዞ እንድሕር ዘይክኢልና ሾርት ካት ኣይሰርሕን ያ ቤት ኣምላኽ ባዶ ኾንካ ክትተር ግና ከንኽብሪ ይፀውዕና ኣሜን ዶ ስለዚ ነዚ ነገር እዚ ኖ ክንብሎ ኣለና ኣሜን እግዚአብሔር ዋላ ክብሪ ዳ የዳልወልካ እምበር እቲ ዝበለካ ስርዓት እንድሕር ዘይትኽተሎ ኾንካ እቲ ነገር ኣብ ሂወትካ ክሰርሕ ስለዚ ድሕሪ ሕጂ ብስርዓት እየ ዝመላለስ ወላ ኣሜን እስኪ ምሳይ ክትብሉ ኢኹም ኣነ ድሕሪ ሕጂ ብስርዓት እየ ዝመላለስ ኣምላኸይ ናይ ስርዓት ኣምላኽ እዩ ኣነ ኻ ብስርዓት እየ ዝመላለስ ሾርትካት ኣይሰርሕን እዩ ኢየሱስ ጎይታ እዩ ሕጂ ስብከት ሂቦኒ ከምዚ ለሰብ ይኽእል ግን ሓቂ ክንዛረብ ኣለና ምሽ ሓቂ ክንዛረብ ኣለና ምሽ ፈውስ ካብ ቤትና ክጅምር ኣለዎ ክንፍወስ ኣለና ክንጥዕል ኣለና ቤትና ክልምልም ኣለዎ እዚ ድማ ቀሊል እዩ ቃል ኣምላኽ ምእዋጅ ጥራይ እቲ ቃል ኮይ በዓል ዝሰርሕ ትንበኽ እቲ ቃል ኮይ በዓል ዝሰርሕ ፀልካ ስኻ ትእውጆ እሞ ኣብ መዓልቱ ኣብ ግዜኡ ዘድልዮ ነገር ይቡንቅስ ኣሜን ዶ ኣብ መዓልቱ ኣብ ዘድልዮ ክወቅዕ ዝግብኦ ነገር ድማ ይወቅዕ ኣሜን ዶ ድኻም ይወቅዕ ዶ ስለዚ ድሕሪ ሕጂ በኢየሱስም ደይኮና ክንኣምንሲ ቃሉ ኣብ ሂወትና 10 ግዜ እንደጋግሞ እሞ እቲ ቃል በዓል እንታይ ግብር ማለት ይባረር ሃሌሉያ ምክንያቱ ኣብ ምሕላን ሓሳብ ዝክገብር ይኽእል እዩ ክፈርድ ይኽእል እንታይ ማለት እዩ ኣብቲ ትሕልኖ ሕልናሲ ንኣምላኽ ዘይኽብር ሓሳብ ንኸይትፈርድሲ ማሻፑራ ኣታ ክንደይ ጥዕም ዝኣምላኽ እዚ መታ ንኣምላኽ ዘይኽብር ሓሳብ ከይትገብርሲ ኣብ ትሕልናኻ መፂኡሲ ይሕግዘካ እዚ ኣየ ክብርኒ ንእግዚኣብሔር ይብለካ ማለት እዩ እዚ ኣይትገብሮን ኢኻ ወደ ይብለካ ማለት እዩ እዚ ንዓኻ ዝጠቅም ኣይኮነን ኢሉሲ ኣልዩ ማለት ሃሌሉያ እዚ ኮይቲ ናይ ፀጋ ኣገልግሎት ማለት ሕጊ እንታይ ገብረካ ሕልወካ ምስ ገበርካ ከዓ ይቐፅዓካ ፀጋ እንታይ ገብረካ የርሕቐካ ሃሌሉያ ስለዚ ከርሕቐና ተኮይኑ እቲ ቃል ኣብ ሂወትና ህያው ክኸውን ክኽእል ኣለዎ ኢየሱስ ጎይታ እዩ ሽሙ ይባረኽ ደስ ደብለኩም ኣሎ ብጎይታ ደስ ብለኩም ኣሎ እቲ ኣብ ፀፅባሕ ዝምዕለና ኣምላኽ ሽሙ ይባረኽ እቲ ኣብ ፀፅባሕ ዘዘኻኽረና ኣምላኽ ሽሙ ይባረኽ እቲ ኣብ ፀፅባሕ ናብ ክብሪ መሳን ክንመፅ ኣፍ ደገ ዝኸፍተና ኣምላኽ ሽሙ ይባረኽ ስለዚ ኣሕዋቴ ንሕና ንኽብሪ ተፀዋዕና ወለዶ ኢና እዚ ወለዶ እዚ ድማ ምግላፅ ደቂ ኣምላኽ እንታይ ይገብር ኣሎ ናተይ እናትካን ምግላፅ ፀባበ ደሎ ወለዶ እዩ ዝወለዶ እንዳጠፍእ ዝጠፍእ ደሎ ብናህሪ ብሓሙሻይ ማርሻ ዲ ወላ ብ10 ማርሻ ዝለዓለ እንዳተወንጨፈ ናብ ጥፋእ ዝኸይድ ደሎ ወለዶ ኣብ ማእኸል ኢና ዘለና ናተይ እናትካን ምግላፅ እምበኣር ብዙሓት ሰባት ካብ ሲኦል የውፅእ ስለዚ ብስርዓት ክመላለስ እስክበሉ ብዙሓት ካብ ጥፋኣት መታን ክወፁ ኣነ ብስርዓት ክመላለስ እየ እቶም ኣሕዋተይ ንሕና ብስርዓት ተመላለስና ኮኹን ደይ ሰባት ኮይም ካብ ፀልማት ክወፁ ወላ ሓንቲ ካልእ ፃዕሪ ይድልየካን ንስኻ ጥራይ ብርሃን ኮይንካ ተመላለስ እታ ኣብ በሪኽ ዘላ ብርሃንሲ ክትክወል ይከኣላ ዶ ይምሽል ቃል ኣምላኽ ስለዚ ናይ ሰባኽካ ኣይኮነን ከይድካ ናይ ዝመስከርካ ኣይኮነን ንስኻ ሂወትካ እንድሕር ዳ ብሓቂ ከምቲ ኣምላኽ ዝደልዩ ከም ቃል ኣምላኽ ኮይኑሲ ብዙሓት ካብ ርሑቕ ቦታ ይርእይዎ ናባኻ ፅግዕ ይብሉ ንስኻ ከዓ ተማላእኻዮ ነገር ኢኻ ተፍስስ ተማላእኻዮ ነገር ድማ ንስኻ ድማ እንታይ ትገብር ሼር ትገብር እግዚአብሔር አምላክ ይመስገን ይሁን ስለዚህ እቲ ዝርዝር ካልእ ግዜ ክንተንክፎይና ብዙሕ እቲ ሓሳብ ሒዘ ኣለኹ ግን ብዙሕ ፍርሒ ስጋት ኣብ ሂወትና ከይመፅእ ውድቀት ዝመፅእ ዝበሃል ነገር ኣብ ሂወትና ከምዘይሰርሕ መርገም ዝበሃል ኣብ ሂወትና ሓይሊ ከምዘይብሉ ክገልፅ ዝኽእል ብዙሕ ጥቕስታት ኣብ መፅሓፍ ቅዱስ ተደርዲሩልና ኣሎ ኣብ ፔጅ ክንደይ መስሊካ ፔጅ 11 ኺድ ስክሪንሾት ክትገብሮ ትኽእሉ ኢኹም ስለደለና ቴሌፎን ካሰርኩልኩም ፈለ ግን ምስ ግዜና አንጻር እናስተመስገን ይኹን ኔክስት ፔጅ ምስ ግዜ አንጻር ዝኸይድ ለኹም እናስተመስገን ይኹን ኢየሱስ ጎይታ አሜን ዶ ሃሌሉያ አረ ኣብዚ ጉባኤ ሰብ የለን ኢየሱስ ጎይታ እዩ ኢየሱስ ጎይታ እዩ ለማዓንቲ መዓልትና አሜን ንባረኸላ መዓልትና አሜን ንሳገረላ መዓልቲ አሜን ንጥሕሰላ መዓልቲ አሜን ዶ ድሕሪ ሕጂ ድኻማ ኣባይ ኣይሰርሕን አሜን ዶ ስጋት ኣባይ ኣይሰርሕን አሜን ዶ ፅሊ ኣባይ ኣይሰርሕን
ስለዚህ ብዙሓት ሰባት ፅልኢ ቂም ዘሸግረና ኣይንባእስ ምስኡ ኣይንባእስ ምስኡ ቃል ኣምላኽ ጥራይና ኣብ ሂወትና ነውጅ ኣሜን ዶ ኣሜን ዶ ኣሕዋተይ ተቃልሲ እንታይ ገብረካ ማለት እዩ ፀብለለ ብለካ ማለት ይወፃካ ሽዑ ሲ ነቲ ሓውኻ ክትፈትዎ ትረኽባ ነብስኻ ሽዑ ነቲ ሓውኻ ይቕረ ክትብለሉ ትረኽባ ነብስኻ ስለዚ እዚ ኣሎ ማለት እዩ ተደጋጋሚ ሕማም ንምውቃዕ ከም ዝተፈወስካ ቁፅር ኣሜን ዶ بقطع مش كلام لا تايلو امنت خمس معه نو ابراهيم اسد حدا هو اسد حدا وقت ده امين راي حجي እንታይ ንብል ዘለና ተደጋጋሚ ሕማም ናባኻ ክመፅእ ከሎሲ ክትቆፅሮ ዝግባእካ ነገር ቃል ኣምላኽ ዝነገረና ደሎ ማለት ነቲ ተስፋ ትገብሮ ነገር ርግፅ ምግባር ምሽ ጎይታኻ እንታይ ኢልና ዝኾነ ይኹን ነቲ ዝብሎ ከም ዝኸውን ዝኣምን ነቲ ዝብሎ ከም ዝኸውን ዝኣምን ውጭ ምስ ኣይኮነን እኮ ደሎ ኣይኮነን ኮደሎ ከም ዝኸውን ዝኣምን ይኾነሉ ይብለና ስለዚ ቃል ኣምላኽ ድማ ሕማም ዘበለ ናይ ሰይጣን ምኽሪ ዘበለ መርገም ዘበለ ድኽነት ዘበለሲ ኣወላ ከይበፃሕና ኣብ ውጅናሲ ክነባርሮ ከም ንኽእል ቃል ኣምላኽ ይነገረና ምክንያቱ መን እዩ ዘባርሮ ደሎ ትቃል ሕጂ እንታይ ዘሎ ማለት እዩ ነቲ ቃል ክንኣምኖ እዩ ጎይታ ዝደልየና ደሎ ነቲ ቃል ምስ ኣመናዮ ክንዛረቦ ምስ ጀመርና ኦኬይ ሽዑን ማይንድሰት ተቐይሩሎ ማለት እዩ ሰማያዊ ኮይኑሎ ማለት እዩ ክገዝእ ዝኽእል ኮይኑሎ ማለት እዩ ኣብ ልዕሊ ሓጢኣት ክገዝእ ዝኽእል ኣብ ልዕሊ ድኻም ክገዝእ ዝኽእል ኮይኑሎ ማለት እዩ ስለዚ እዚ ቃል ኣምላኽ ኣብ ሂወትና እንዳኣወጅና እንታይ ይገብሮ ማለት እዩ ንፀላኢ ካብ ሂወትና ነባርሮ ንድኻም ካብ ሂወትና ነባርሮ ሕማም እውን ካብ ሂወትና ክባረር ይኽእል ኣይንሰከፎ እንታይ ንስከፎ ንሕማም የስ ኩላትና ነርና ንሓምም ዶ የስ ግን ንሓም ፍቓድ ኣምላኽ ድ ኣይኮነን እግዚኣብሔር ደቂ ሓሙ ኣይደልን ግን ክመፅእ ከሎ ግን ክንዋጋእሉ ዝኽእል ሰራዊት ዕጥቂ ግን ሂብና ኣሜን ዶ ክነባርረሉ ንኽእል ዕጥቂ ሂብና ማለት ስለዚ ንሕና ኣቦ ዘይብልና ኣይኮንና ረዳኢ ዘይብልና ኣይኮንና ረዳኢ ከም ዘይብልና ሲ ገሊኡ ድሓን እዚኣ ድሓን እንታይ ገይረ ዘሸግሮ ጎይታ እንታይ ገበረ ባዕለይ ዘምፃኽዋ እንደ ገሊልና ሲ ንኣምላኽ ሲ ከምዚ ተኣሽቡ ንግበሮ ዘይውዳእ በረኸ ዘለዎ ኣምላኽ እዩ ዘለና ከምዚ ሰብ ዓቂኑ ዝህበካ ኣብዚ ሕኻዮ ዝብል ኣይኮነን ኣሕዋቲ ማይንድሰትና ንቐይር እዩ ዝብሎ ማይንድሰትና ንቐይር ትሒዝናዮ ዝመፃና ናይ ኣብ ግብፂ ከለና ዝነበረ ልምምዳሲ ኣብዚ ሒዝናዮ ኣይንምፃእ ኣብኡ ትፈርሖ ትስከፎ ምሽ ትሕግዞ ፀድፊ ይፈጥር ትብሎ ባዕልኻ መሳለልካ ይፈጥር ትብሎ ባዕልኻ ከምኡ ይኮነና ኣምላኽና ከምኡ ዲ ኣምላኽና ስለዚ እቲ ናይ ግብፅስ ንደርቢ እዮም ሓድሽ ምልምማን ንላመድ ስርዓት ዘለዎ ነቲ ቃሉ እንታይ ትገብሮ ተኣምኖ ናይ ምእማኑ ምልክት ከዓ እንታይ ኢልና ኣለና ምስ ኣንበብካዮ ተስተላስሎ ትእውጆ ሕጂ ምስ ኣወጅካዮ ኣብ ዘድልዮ መዓልቲ ሎሚ ድዩ ፅባሕ ድዩ እንታይ ዓይነት ፈተና ኣብ ሂወትካ መፃካ ስኸይ ትፈልጥ ኒኻ ተቃል ባዕሉ ግን እንታይ ግብር ማለት እዩ ሃሌሉያ ተጋሪድካ ተሸፊንካ ኣብኡ ትመላለስ ክብሪ ንእግዚኣብሔር ይኹን ብጣዕሚ ጎይሩ ኣለኹ ሶሪ ተሓዝለይ ግን ምስ ግዜ ማለት እዩ ሶ ላስት ታሽሙ ሃበኒ ላስት ስላይድ ሃበኒ ሞ እግዚአብሔር ይባረክ ኩላትና ካብ ዘለና ዶ ክንብል ኢና ኢየሱስ ጎይታ እዩ መወዳት ቅድሚ መወዳት አደላ ፔጅ 14 እግዚአብሔር ይባረክ ሎማ ዓንቲ ሓሳብ እግዚአብሔር ኣብ ህይወትና ህያው ኮይኑ ኣሜን ዶ بسرعات زمالالس حزبينا نحن امين دو بسرعات كنمالالسينا دما خنغزينا بسرعات كنمالالسينا دما حاغوسنا خبزيح بسرعات كنمالالسينا دما بزح بركات كنرينا امين دو لذ قال بحساب كنبلوينا كاملاتو صقاب لعل صقا تقبيله جماعه كلكم زيبل سبتلو ملكت غبر لي مناتو ابزي قدميت نوصينا قال املاخ ياو امين دو كاملاتو دمص غن አይስማ እንደሉ ካምላቱ ጸጋብ ልዕል ጸጋ ተቀቢለ በተኃይል ዝህበኒ
نخلو أخوله كملاتو ጸጋ ብልዕል ጸጋ ተቐቢለ ሕጅሪኹም ስለዚ ለመድና ኣብ ሓንቲ ጥቕሲ 3-4 ግዜ ምድግጋም ክኸብድና ኩሉ ኣጅኹም በቃ ዒቕ እንዳበለኩም ግበሩ ምክንያቱ ሓድሽ ልምዲ ስለ ዝኾነ ምስ ለመድናዮ ግን ቃል ኣምላኽ ህይወትና ክልውጦ ከለዎ ክርኤና ኣሜን ዶ ስለዚ ጸጋ ከምላቱ ጸጋ ብልዕል ጸጋ ተቐቢለ ደስ እንዳበለኩም ከኣውጅዋ ኣሜን ዶ ኣው እንዳቋፀርኩም ርእስኹም ምሽ እንዳቋፀርኩም ጸጋ ተቐቢለ ሕሰቦ ጸጋ ዝተቀበለ ሰስ ከመይ ህይወቱ የንጀርብ አሜን ዶ ክብሪ የንጀርብ አሜን ዶ ኃይል የንጀርብ አሜን ዶ ሃሌሉያ ስለዚህ ከመላቱ ጸጋ ብልዕል ጸጋ ተቀቢለ በተኃይል ዝህበኒ ንሁሉ እሆለ በተኃይል ዝህበኒ ንሁሉ እሆለ ስለዚህ ዘይካል ዝመስለኩም ኣብ ህይወትኩም ዝቃል ዝኸመይ ገይርኩም ዝብትኑ ረአዩ أي كأني تبلو نجار كم يجرو تقال كم زبطنا رأي بعض بتحيل زهبني ما شاء الله بعدين نقوله نقوله إيه بتحيل زهبني نقوله نتمزل لعلني صلاتي جابهر أب كرمي تسعرتي قبرم جابهر أب كرمي تسعرتي قبرم لو ميزت صلاة كذبنا حسابات تصلاك زبله دخام تصلاك زبله ولا سوشيال ميديا ولا whatever it is نعها زواك أكذبرس እግዚአብሔር ኣብ ቅድሚኻ ተሰዓረኹ ገብረዩ ቃል ኣምላኽ ህያው ኣሜን ዶ ስለዚ ነቶም ዝጸሎኒ ጸላተይ እግዚአብሔር ኣብ ቅድመይ ተሰዓርቲ ገብሮም ነቶም ዝለዓሉኒ እግዚአብሔር ኣብ ቅድመይ ተሰዓርቲ ገብሮም በእግዚአብሔር ውን ሕጎስ ልበይ ዝደልዮ ንሱ ይኽበኒዩ በእግዚአብሔር ሕጎስ ንሱ ዘድለኒ ይህበኒዩ አሜን ዶ አነ ግና በሉ ደስ እንዳበለኩም አነ ግና ኣብ ቤት ኣምላኽ ከም ልምዕታው ልዕየ ኣታታሰብ የለንዲዩ አነ ግና ኣብ ቤት ኣምላኽ ከም ልምዕታው ልዕየ ደቀይ ኣብ ቤት ኣምላኽ ከም ልምዕታው ልዕዮም آمين آمين هاليلويا تحيويتي لأملاخ تحيويتي لأملاخ مسايا أنا أب كتما بروخي أنا أمرور بروخي دك أي أب كتما أب برخا بروخاتهم كل بركات بتأننيو كل بركات كرخبنيو كل بركات كما تأنيو كل بركات هاليلويا كرخبنيو እግዚአብሔር مفرح عدم ينوح هاليلويا شو يبارك نمسكنك كالنا نباركك كالنا نمسكنك كالنا بارخو نزي خمس بلا أملاك قرم زخنا أملاك بارخوتو أبانا بزح زخنا أملاك سلامو بزح زخنا أملاك حسابو أبانا سناي زخنا أملاك بارخو بالساعات جابر بس حساب كاسما مع الله تسخات بلني أنا هاليلويا تقال كاز بلني أنا هاليلويا كم تنسخات بلني أنا هاليلويا كجزية بلوه كوتية خسعرية بلوه هاليلويا فريجا لا باغان ترابادي لا باغان ترابادي لا باغان بروجا باباستا ጸልዩ ምዝቃል ተሰማምዑ ሃሌሉያ ፍንሕንሕ ይኹን ኣብዚ ጉባኤ እግዚአብሔር ከተሰዓካ ደሊሎ እግዚአብሔር ከተሰዓካ ደሊሎ እግዚአብሔር ፍሉይ ሰብ እዩ ጌርካ እግዚአብሔር ጻድቕ ሰብ እዩ ጌርካ እግዚአብሔር ጸጋዊ ሰብ እዩ ጌርካ ሃሌሉያ በረኸት ክመፀንን ክረኽበንን ይበሎ ሃሌሉያ ናይ እግዚአብሔር በረኸት ክመፀንን ክረኽበንን ሕጂ በዚ ሰዓት እዚ ተቐበልዎ ሃሌሉያ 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 ታሕያዊት ኢድ ኣምላኽ ምሳያ ታሕያዊት ኢድ ኣምላኽ ኣብ ስራሐይ ምሳያ ኣብ ደቀይ ምሳያ ኣብ ቤተይ ምሳያ ሃሌሉያ በረኸት ክረኽበንን ክመፀንን ሃሌሉያ ሓሳቡ ክረኽበንን ክመፀንን በኢየሱስም ፍንሕንሕ ይኹን በኢየሱስም ትሳይ ይኹን ትሳይ ኣነ ከምቲ ቃሉ ዝብለኒ ሃሌሉያ ማሽካላ በርያ ናተይ ድኻም ናተይ ብርታዐ ምንም ኣይገብሮኒ ቃሉ ንሱ ይኣክል እዩ እግዚአብሔር ኣባይና ባኻትኩም ኣይውከልኒ ሓደ ነገር ክነግረኩም ንስኻ ጸሊኻ ትውስኾ ነገር የለን ኣብዚ ሕጂ ዝበልናይ ሓሳብሲ ኣንስኻትኩም ጸሊና ንውስኾ ነገር የለን እግዚአብሔር ደኺምካ ካለኻ ተዛረቦ ቃል እዩ ዝቓል እዚ ጠፊኻ ካለኻ ተዛረቦ ቃል እዩ ዝቓል እዚ ገና ኣብ መንግስቲ ከይመፀኻ ካለኻ ብዛዕባኻ ተዛረቦ ቃል እዩ ስለዚ ናትካ ምብርታዕ ምድካም ንእግዚአብሔር አንኮንዲሽናል ፍቕሪ ዘለዎ እግዚአብሔር ኣባኻ
ሃሌሉያ ስለዚህ ዝቃል ኣብ ህይወት ህያው አሜን ዶ ኣነ ግና ቤት ኣምላኽ ከም ልምዕታው ሊዐ ኣነ ግና ቤት ኣምላኽ ከም ልምዕታው ሊዐ እታ ሕያዊት ኢለ ኣምላኽ ምሳያ ኣብ ስርሐያ ኣብ ጥዕናያ ኣብ ገንዘበያ ኣብ ጎረባብተያ ኣነ ኣብ ከተማ ብሩኽ ኣነ ኣብ መሮር ብሩኽ ኣነ ኣብ ቤተይ ብሩኽ ኣነ ኣብ ቤተይ ብሩኽ በረኸት ክረኽበንን ክመፀንን እዩ እግዚአብሔር ንባርኸካ ኣለና ህያው ስለ ዝኾንካ ሽምካ ይባረኽ ዓብን ስለ ዝኾንካ ሽምካ ይባረኽ ስለ ዘተሳኻና ሽምካ ይባረኽ ስለ ዝፈወስካና ሽምካ ይባረኽ ስለ ዘለዓዓልካና ሽምካ ይባረኽ ምሕዳስ ስለ ዝገበርካ ሽምካ ይባረኽ መኸርኻን ሕሳብካ ናብ ህይወትና ይግዛእ እዚ ጉባኤ ርእሲ መርጭራ ኣይኮነን ይብላ ኣለኹ እዚ ጉባኤ ገዛኢ ይብላ ኣለኹ እዚ ጉባኤ ሓሳብካ ዘለዎ ይብላ ኣለኹ እዚ ጉባኤ እግዚአብሔር ኣምላኽ ንበረኸት ዝተፀውዐ ጉባኤ ይብላ ኣለኹ ብየሱስ ስም ብሓሳብካ ንኣቱ ንወፅእ ኣለና ንሓሳብካ ብህይወትና ንእውጆ ኣለና ንሓሳብካ ነስተንትኖ ኣለና ፈውሲ ስለ ዘለዎ ነመስግነካ ኣለና ብርሃን ስለ ዝኾነና ነመስግነካ ኣለና ሓይሊ ስለ ዝኾነና ነመስግነካ ኣለና ክብሪ ኩሉ ዕብየት ኩሉ ስልጣን ኩሉ ንዓኻ ይኹን ብተፍቆሮ ብወድኻ ብየሱስ ስም ኣሜን ብዙ